دادا، نورۇز بايرىمى دېگەن قانداق بايرام؟ ئوغلۇم، نورۇز بايرىمى ئۇيغۇر، قازاق، قىرغىز، تاجىك، ئۆزبېك، تاتار قاتارلىق مىللەتلەرنىڭ ئەنئەنىۋى باھار بايرىمى. ھەر يىلى 3-ئاينىڭ 21-كۈنى كۈن بىلەن تۈن تەڭلىشىدۇ. بۇ قىش پەسلىنىڭ ئاخىرلىشىپ، باھار پەسلىنىڭ باشلانغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئەجدادلىرىمىز مانا مۇشۇ كۈننى نورۇز بايرىمى قىلىپ، تۈرلۈك ئەنئەنىۋى پائالىيەتلەر بىلەن تەبرىكلەپ، تەنتەنە قىلىپ كەلگەن، ئوغلۇم. ھە، چۈشەندىم، دادا. قارنى چىللىغان نورۇز، ئاياقنى گۈللىگەن نورۇز، قارنى چىللىغان نورۇز، ئاياقنى گۈللىگەن نورۇز، مۇھەببەتتە بىنالىقنى، يۈرەكنى كۈيلىگەن نورۇز، مۇھەببەتتە بىنالىقنى، يۈرەكنى كۈيلىگەن نورۇز. نورۇز كەلدى، باھار كەلدى، كەڭ دالىلار ياساندى. نورۇز كەلدى، باھار كەلدى، كەڭ دالىلار ياساندى. بايات ئويناق قەلبلەر شاد، يىگىت ئىشچان ۋاپادار قىز. بايات ئويناق قەلبلەر شاد، يىگىت ئىشچان ۋاپادار قىز. باھارنى چىللىغان نورۇز، ھاياتنى گۈللىگەن نورۇز، باھارنى چىللىغان نورۇز، ھاياتنى گۈللىگەن نورۇز، مۇھەببەت ھەم ئىناقلىقنى يۈرەكتىن كۈيلىگەن نورۇز، مۇھەببەت ھەم ئىناقلىقنى يۈرەكتىن كۈيلىگەن نورۇز. ماڭا بايرىمىڭىز مۇبارەك بولغاي. بىرگە بولغاي. نېمە قىلىسىز؟ بايراملىق توپلىيدىمۇ سىز ئۆزىڭىزنىڭ توپلىسى شەرتكە. ھا، بىزنىڭ مىراجنىڭ كارامەت ياراش، 10 ياش ياشىنىپ كەتكەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئاتىلار، ئانىلار. نورۇز بايرىمىمىزغا قۇتلۇق بولغاي! بۈگۈن ئەجدادلىرىمىزدىن بىزگە ئۇدۇم قالغان، سىلەر ئاتىلىرىمىز، ئانىلىرىمىز بىزگە يەتكۈزگەن قۇتلۇق نورۇز بايرام كۈنى. بۈگۈن مىراج شىركىتى بىزنىڭ ئەجدادلىرىمىزدىن قالغان ئېسىل ئەڭ قەدىمىي بايرىمىمىزنى ئاتىلىرىمىزغا، ئانىلىرىمىزغا باشلىرىدىن نۇرغۇن ئىسسىق سوغۇقلارنى ئۆتكۈزۈپ، بىزگىچە بۇ بايرامنى يەتكۈزگەن ئاتىلارغا، ئانىلارغا نورۇز بايراملىق داستىخان سالدى. رەھمەت! بىز بايرىمىمىزنى بۈگۈن پېشقەدەم، ئەل سۆيگەن، ھۆرمەتلىك ئۇستاز سەنئەتكار ئابلىز شاكىر ئاكىمىزنىڭ بايراملىق سوۋغىسى بىلەن باشلايمىز. مەرھەمەت! جاھاندا تاپىلەر ئىنسان رىيازەتتىن رەھنۇمالىقنى. تېنىنى ئەل ئۈچۈن ئەيلەپ، قىلىپتۇ جان، قىلىپتۇ جان. جان پىدالىقنى. پەقىر مىسكىن يېتىملەرگە ھەمىشە رەھىم شەپقەت قىل. كى نەپسىڭ راھىتىنى دەپ لېكىن قىلما، لېكىن قىلما. بىۋاپالىقنى. تەپەككۇر ئۇر بۇنىڭ بىلەن، ھاياتىڭ كەلگۈسىن ئويلان. تەمە قىل ئەگەر تەڭلىكنى گادادىن. ۋاي گادادىن ئەۋلىيالىقنى. ۋاي كۆڭۈل چەكسىز دېڭىز ھەي، ۋاي زېمىننى تەڭشىگەي ئادىل قەدەم دەرياسىدا يۈزلەپ كۆرۈپ بۇ خەۋەر، كۆرۈپ بۇ خەۋەر. ئەۋلىيالىقنى. نىگارىن ئىزدىگەن كاككۇكتەك چىقاي سۆيگۈ گۈلزاردا. قىزىق ھەردەم باغلىغىن ئەلگە مۇھەببەت ئاشنالىقنى. ھايا دەردى مۇھەببەت ئاشنالىقنى. بۈگۈنكى قۇتلۇق بايرىمىمىزنىڭ مۇبارەك داستىخىنىنى سالغان ھىممەت ئىگىلىرى، مىراج شىركىتىنىڭ ساھىبخانلىرىنى مەن مېھمانلارغا تونۇشتۇرماقچى. قېنى، مەرھەمەت! مىراج شىركىتىنىڭ قۇرغۇچىسى، باش نازارەتچىسى ئابدۇزاھىر ھاجىم. مىراج شىركىتىنىڭ باش دىرېكتورى كېرىم مامۇتھاجى. مىراج شىركىتىنىڭ قانۇنىي ۋەكىلى، ھۇل ساغۇچىسى ئابدۇرېشىت ھاجىم. مىراج شىركىتىنىڭكى ئىقتىسادقا مەسئۇل ھۇل ساغۇچىلىرىدىن بىرى ئابدۇۋەلى ھاجىم. مىراج شىركىتىنىڭ كۈندىلىك باشقۇرۇش ئىشلىرىغا مەسئۇل دىرېكتورى مىرئەخمەت ھاجىم. مىراج شىركىتىنىڭ ئىشخانا مۇدىرى مىنەۋەر خېنىم. مىراج شىركىتىنىڭ كېيىنكى ئىزباسارلىرى ئەمەتجان ھاجىم. يەنە بىر ئىزباسارى رەھمەتۇللا ھاجىم. بىز مىراج شىركىتىگە مۇشۇنداق نورۇزلۇق داستىخاننى مۇشۇنداق جامائەت ئەربابلىرى بىزگە يول ئېچىپ، بۈگۈنگە ئۇلاپ كەلگۈچى ئەدىبلىرىمىز، سەنئەتكارلىرىمىز، ئالىملىرىمىزغا داۋاملىق داستىخاننىڭ كەڭرى، داۋاملىق بايراملىق داستىخان چايلىرىنى تەييار قىلىپ تۇرۇشىنى قىزغىن قارشى ئالىمىز. رەھمەت. ھەمدە مىراج شىركىتىنىڭ باش نازارەتچىسى ئابدۇزاھىر ھاجىم ئۆزىنىڭ ئالىملىرىمىز، جامائەت ئەربابلىرىمىز، ئاتىلىرىمىز، ئانىلىرىمىزغا دەيدىغان بىر ئىككى ئېغىز سۆزى باركەن. مەرھەمەت. مۆھتەرەم مىراجنىڭ ئەزىز مېھمانلىرى، مەن سۆز قىلىشتىن بۇرۇن مۇشۇ يېمەك-ئىچمەك ساھەسىدە قوزغىلىش خاراكتېرلىك تەسىر كۆرسەتكەن كېرىم مامۇتنى بىرىنچى قېتىم سۆز تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن مۇشۇ سورۇنىمىزغا ئۇلۇغ قەدەملىرىنى ئايىماي بېسىپ كەلگەن ئۇستاز، ئاتا، ئانىلار. سورۇننى ئورۇنلاشتۇرغاندا مەن مۇ يەردە بولمىغانلىقىم ئۈچۈن مەنمۇ تېخى ئاخشام يېتىپ كەلدىم. شۇڭا ما چاقىرىلغان مېھماننىڭ 60 ياشتىن ئاشقان، ئۆز دەۋرىدە مىللەتكە روھىي ئوزۇق بەرگەن ۋە ئالاھىدە تۆھپە كۆرسەتكەن، ھازىر دەم ئېلىۋاتقان ئادەمنى ئاساس قىلىپ ھېچقانداق سودا تۈسىنى ئالمىغان، مۇھەببەت ۋە ئۇلارغا بىزنىڭكى رەھمەت ئېيتىشنى ئاساس قىلغان بىر مۇشۇ سورۇن تۈزۈلگەنلىكتىن، مەن ئۆزۈم ماۋۇ مالايشىيەدە ئىدىم، بىر ئىشلىرى بىلەن مۇشۇ شىركەتنىڭ ئىشلىرى بىلەن شۇ يەردە ئۇلاپ قالغان. شۇڭا مۇشۇ سورۇنغا ئاخشام يېتىپ كەلدىم. بۈگۈن مەن مۇشۇ سورۇنغا، مۇشۇ سورۇندا ھەرقايسىڭلار بىلەن بىر دىدار كۆرۈشۈشكە نېسىپ بولاپتۇ. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن ئۆزەمنى بىر چۈشەندۈرۈپ ئۆتمەكچى. مەن ئۆزەم قورسىقىمدا تولا ئۇمىچىم يوق، ئەمما تولىمۇ تەلەيلىك ئادەم. مەن ئۆزەم مۇشۇ مىراج شىركىتىنىڭكى قۇرغۇچىسى. ئەمما مەن ئۆزەم قۇرغان بىلەن دەسلەپ مىراج شىركىتى ئەنجۈر تېزتاماقخانىسىدىن باشلانغان. مەن ئەنجۈر تېزتاماقخانىسىدىن تا ھازىرقى مىراجنى قۇرغۇچە ئۇيان تاماشادەكلا قۇرۇپ كەلگەن ئادەم. چۈنكى ھەر قېتىم بىر ئىش قىلىمەن دەپلا ئوتتۇرىغا چىقسام، نۇرغۇن ئەل-ئاغىنە، بۇرادەرلەر، مەسىلەن، ئەنجۈرنىڭ قۇرۇلۇشىدا، دەسلەپ قۇرۇلۇشىدا مۇختەر بۇغرا، ئابلىكىم كەلكۈن، ئەختەم ئۆمەر، زاجىتەندىكى ئەنۋەرلەر مەسلىھەت قىلىپلا قۇرۇلۇپ قالغان. مەن ئۈچۈن مۇنداق نەرسىنى قۇرۇش ناھايىتى ئاسانغا توختىغان، تەلىيىم بولغانلىقى ئۈچۈن. شۇنىڭ بىلەن ئەنجۈردىن باشلاپ ھازىرغا كەلگۈچە 10 يىل بولدى. كېيىن مىراج يېمەك-ئىچمەك شىركىتىنى قۇرۇپ، بىز مۇشۇ دوستلۇق دۇكانىنى باشلىغاندا، ئەمدى بۇ ما دوستلۇق دۇكانغا كەتكەن پۇل، بەزىڭلار بىلىشىڭلار مۇمكىن، بەزىڭلار بىلمەسلىكىڭلار مۇمكىن. 25 مىليون پۇل بىلەن 120 قول ھۈنەر سەنئەت ئۇستازلىرىنىڭكى 3.5 يىللىق قان تەرىدە پۈتۈپ چىققان. شۇڭا ما ئۇيغۇرلارنىڭ ئەزەلدىن مۇشۇ گېپى بار ئەمەس، ما پۇل تاپماق ئاسان، تۇتماق تەس دەپ. مۇشۇ شىركەتنى، مۇشۇ دۇكاننى باشلىغاندا، مۇشۇ كىچىكىدىن تارتىپ پۇل تېپىشقا ئەڭ ماھىر، بىزنىڭ دادام، ئاناملىدىن تارتىپ داڭلايدىغان ئابدۇرېشىت ھاجىكام، ھەم پۇل تاپالايدىغان، ھەم پۇل تۇتالايدىغان ئابدۇرېشىت ھاجىكام. ئابدۇرېشىت ھاجىكام دەمىللامنىڭكى ئاكىسى. مۇشۇ ئادەمنىڭكى ئالاھىدە چوڭ ھاياتىدا تاپقان مەبلىغىنى ماڭا ئايىماي بېرىشى بىلەن، ئابدۇرېشىت ھاجىكاملار ئاتىسى چوڭ دىنىي زات بولغانلىقى ئۈچۈن، ئەمىت خېتىپ ھاجىم دېگەن چوڭ ئائىلىنىڭكى نەۋرىلىرى. ۋېلىر ھاجىكام. ۋېلىر ھاجىكام دادامنىڭ جان جىگەر دوستى، ئابدۇرېشىت ھاجىكامنىڭ ئوغلى. دېمەك، دادام ۋە بۇ ۋېلىر ھاجىكامنىڭ دادىسى، زاھىر دەمىللامنىڭ دادىسى ھاجى مەممەت قارى ھاجىكام، ئابدۇرېشىت ھاجىكامنىڭ چوڭ دادىسى ئەمىت خېتىپ ھاجىملار ھېچنېمىنى ئاياشمايدىغان، بىرسى-بىرسىگە ھۆرمەت سازاۋەر بىلەن كەلگەن قان قېرىنداشلار. مۇشۇ دۇكاننى قۇرۇش ئۈچۈن مۇشۇ ئادەملەرنىڭ مەبلىغىنى ئاساس قىلىپ، ئۇيغۇرلارنىڭ مىللىي مەدەنىيەت، بۈزرۈكچىلىك، يېمەك-ئىچمەكلىك ئاسارئەتىقىلىرىنى مۇشۇ جېنىمىزنىڭ يېتىشىچە، مۇشۇ بىز بىلمىگەندىن كېيىن بىلىدىغان ئادەملەرنىڭ مەسلىھەتىنى ئېلىپ، بۈگۈنكى مۇشۇ مىراج يېمەك-ئىچمەك ئوردىسىنى قۇرۇپ چىقىشقا مۇشۇ ئادەملەر ئالاھىدە ئاساسلىق كۈچنى چىقارغان. مېنىڭ ھازىرمۇ چەت ئەللىدە خاتىرجەم 2 ئايلاپ، يىللاپ، يەنە باشقا ئىشلارنى يول ئېچىپ، ئېچىشقا ئارقا تۈۋرۈك بولاپ، مېنى مۇشۇ يەردىن خاتىرجەم قىلىپ، كەڭ كەڭرى قانىتىمنى قويۇپ بېرىۋېتىپ، مۇشۇ پۈتۈن ئېغىر يۈكنى زىممىسىغا ئېلىۋالغان ئابدۇرېشىت ھاجىكام، ۋېلىر ھاجىكام، زاھىر دەمىللامغىمۇ ئالاھىدە رەھمەت. مەسىلەن، بۈگۈنكىدەك سورۇننى مەن ئورۇنلاشتۇرۇشنى ئويلىغان بولساممۇ، مېنىڭ ئىقتىدارىمدا مانداق ئىشنى قىلالمايمەن. شۇڭا بۇ ئىشنى مەن مالايشىيادا ئاڭلاپ تولا تەسىرلىنىپ كېتىپ، بۈگۈنكى سورۇننىڭ قۇرغۇچىسى، لايىھىلىگۈچىسى ئابدۇزاھىر داموللام. ئەمدى ما ئادەمنى مەن بىر ئالاھىدە تونۇشتۇرىمەن. ئاندىن ئاساسىي جەھەتتىن مۇشۇ ھەننىۋاسىلەرنىڭ چوڭ رەھمىتى بۇ ئادەمگە. بۇ ئادەم ئۆزى مەندىن كىچىك. مېنىڭكى بالا ئېغىنەم. ئاندىن مېنىڭكى ئۇستازىم. بۇ ئادەم بىزنىڭ ماۋۇ ئاچقان سىستېمىلىق مەكتەپلىرىمىزدە ماڭا ئوخشاش پەقەتلا ئوقۇمىغان بولسىمۇ، ئۆزى ئوقۇپ، يەتتە تىلنى ئانا تىلدەك بىلىدىغان ئالىم ئادەم بۇ. بۇ ئادەمنىڭ ئوقۇغان مەكتەپلىرى مەملىكىتىمىزدە سانىغىن بولمىسىمۇ، ئەمدى ئەنگلىيە، مىسىر، مۇشۇ ئوتتۇرا شەرقلەردە ئالاھىدە كۆزگە كۆرۈنگەندەك بىلىم ئىگىلىگەن بالا ئالىم. شۇڭا مۇشۇ ئادەم ئەمدى مۇشۇ ھەرقايسىڭلارغا بىر ئۆزىنى بىر تونۇشتۇرۇپ، ھەرقايسىڭلارغا ئىككى ئېغىز گەپ قىلىپ بېرىشىنى مەن تەلەپ قىلىمەن. مەن دېمەكچى بولغان گەپنىڭ ئاساسىي كۆپ قىسمىنى كېرىمكام دەپ ئۆتتى يۇقىرىدا. پەقەت مەن تۆۋەندە مېھمانلىرىمىزغا بولغان سەمىمىي سالامىمنى دېيىش بىلەن چەكلىنىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قەدىردان ئاتىلار ۋە پېشقەدەم ئۇستازلار. مېھرى چوڭقۇر، كۆيۈمچان ئانىلار ۋە خانىملار. بۈگۈن كۆكلەم ئەلچىسى بولغان نورۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن چوڭقۇر ئىستەكلەرگە تولۇپ، يىراقنى يىراق كۆرمەي، بۇ ئاددىي سورۇنىمىزغا قەدەم تەشرىپ قىلىپ، كۆڭۈل شادلىقىمىزغا شادلىق قوشقان ئەزىز مېھمانلار! مەن مىراج يېمەك-ئىچمەك ھەسسىدارلىق شىركىتى نامىدىن ھەممىڭلارنىڭ قۇتلۇق نورۇز بايرىمىڭلارنى تەبرىكلەيمەن ۋە سىلەرگە چوڭقۇر ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. شۇنىڭ بىلەن بىرگە يەنە مىللىي مەدەنىيەت تارىخىمىزنىڭ كېيىنكى بۇ 60 يىللىق مۇساپىسىنى خىلمۇخىل شانلىق ئىجادىيەت نەتىجىلىرى بىلەن بېزەپ ئۆتۈپ، ئەمدىلىكتە شۇ يىللارنىڭ تىرىك گۇۋاچىلىرى بولۇشتەك شەرەپنى ساقلاپ كېلىۋاتقان ھەمدە مەدەنىيەت قۇرۇلۇشىمىزنىڭ بۈگۈنكى ۋارىسلىرى ئۈچۈن بىر تىرىك ئوبراز بولۇپ كېلىۋاتقان يۇقىرىقىدەك پېشقەدەم نامايەندىلەرنى ئاددىي بولسىمۇ ئۆزىنىڭ قەلبىدىكى سىلەرگە بولغان چوڭقۇر ئېھتىرامىنى بىلدۈرۈشنى ئۆزىگە ئەڭ ئەقەللىي پەرزەنتلىك مەجبۇرىيەت دەپ بىلىپ، مەدەنىيەت قۇرغانلىرىمىزنىڭ ھەر بىرىڭلاردەك پاسىبانلىرىنى بۈگۈنكىدەك بىر شەكىلدە ئۆزئارا دىدارلىشىش مەقسىتىدە بىر داستىخانغا يىغىشنى ئۆزىگە خاس بىر مەناغا ئىگە، تولىمۇ ئەھمىيەتلىك بىر ئىش دەپ تونۇپ، كۆپچىلىكنى ئاددىي بولسىمۇ، بۈگۈنكىدەك سورۇننى تەييارلىغان مىراج يېمەك-ئىچمەك ھەسسىدارلىق شىركىتىدىكى بارلىق رەھبەرلەر ۋە بارلىق ئىش-خىزمەتچىلەرنىڭ ھەممىڭلارنىڭمۇ نورۇز بايرىمى قۇتلۇق بولسۇن. بۈگۈنكىدەك مانداق خاسىيەتلىك سورۇننىڭ كۈن تەرتىپىنى ئۆزىمىزنىڭ شەخسىي ئارزۇ-ئارمانلىرى، باشقا كۆز قاراشلىرىمىزنى دەپ بۇزماسلىقىمىز ئۈچۈن، ما سورۇننىڭ ئەھمىيىتىنى تېخىمۇ ئۆز ئىپادىسىنى تاپتۇرۇش ئۈچۈن، مەن مۇشۇنىڭدىن ئارتۇق گەپ قىلمايمەن. يىراقتىن كەلگەن ئۇستاز، پېشقەدەم ئالىملىرىمىز بار. ھەر ساھەنىڭ مۇشۇ ئومۇمىي ھاياتىدا نەتىجىلەر ياراتقان پېشقەدەم ئۇستازلىرىمىز بار. شۇلارنىڭ سۆزىنى ئاڭلاپ، سورۇنىمىزنىڭ ئەھمىيىتىنى ئاشۇرساق. مېنىڭ گېپىم شۇنىڭ بىلەن تامام. ئەمدى ئەل سۆيگەن سۆيۈملۈك سەنئەتكارىمىز ئابدۇرېھىم ھېيت ئەپەندىنى نورۇزىمىزغا ئاتاپ بىر ناخشا ئېيتىپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت! جاھان رەنالىرى ئىچرە بىلىمدەك بىر، بىلىمدەك بىر گۈزەل يار يوق. بىلىمدىن ئۆزگە تۇتقان يار بولۇر ئۇ، بولۇر ئۇ جايىدا بار يوق. كىرىپ نەپسىڭنى كەينىگە، بىلىمدىن ئۆزگە يار تۇتساڭ، بېشىڭغا كەلسە بىر كۈنلەر، ئۇ چاغدا سەن كەبى خار يوق. پاراغەت ئىزدىسەڭ ئەسلا، بىلىمدىن ئۆزگە يار تۇتما. سېنىڭ قەدرىڭنى ساقلاشتا، بىلىمدەك ياخشى ھەمكار يوق. قارا قاشلىق تولۇنئايلار ساڭا بىر نەچچە كۈن ھەمراھ. ئەگەر سەن قۇلدىن ئايرىلساڭ، شۇ ئان تاشلايدۇ ھېچ ئار يوق. گۇمان قىلما پەلەكنى ھەر قاچان بەختىڭگە چۆرگۈلمەس. بۈگۈن باي، ئەتە سەندەك ھېچ گاداي يوق، بەلكى قەرزدار يوق. لىرى ئىچرە بىلىمدەك بىر، بىلىمدەك بىر گۈزەل يار يوق. دىلىمدىن ئۆزگە تۇتقان يار بولۇر ئۇ، بولۇر ئۇ جايىدا بار يوق. دىلىمدەك بىر گۈزەل يار يوق. ئەسسالامۇئەلەيكۇم، مۆھتەرەم ئاتىلار، ئانىلار. بىزنىڭ دۇنيا ئېتىراپ قىلغان ئۇستاز سەنئەتكارىمىز، خەلقئارالىق رەسسام غازى ئەھمەت ئاكىنى مىراج شىركىتىگە ئۆزىنىڭ نورۇزلۇق سوۋغىسىنى تەقدىم قىلىشقا تەكلىپ قىلايلى. مەرھەمەت! ئەسسالامۇئەلەيكۇم، مۆھتەرەم بۈگۈنكى سورۇنغا قەدەم تەشرىپ قىلغان مېھمانلار. شۇنىڭدەك مىراج يېمەك-ئىچمەك ھەسسىدارلىق شىركىتىنىڭ قۇرغۇچىلىرى ھاجىملار، ياخشىمۇسىلەر؟ مەن بۈگۈن مىراج يېمەك-ئىچمەك ھەسسىدارلىق شىركىتىنىڭ مېھمانلارغا سالغان كاتتا داستىخىنىدىن پايدىلىنىپ، بۈگۈنكى بۇ سورۇنغا ئىشتىراك قىلغان مېھمانلارنىڭ، شۇنىڭدەك بۇ شىركەتنىڭ بارلىققا كېلىشى ئۈچۈن قان تېرىنى سىڭدۈرگەن ھاجىملارنىڭ نورۇز بايرىمىنى قىزغىن تەبرىكلەيمەن. بۇ ئورۇننىڭ ئۇيغۇر خەلقىنىڭ ئەنئەنىۋى بىناكارلىق سەنئىتىدىن ئەڭ مۇنەۋۋەر ئۆرنەكلەرنى ئېلىپ، شۇنداق گۈزەل زىننەتلەنگەنلىكى، شۇنىڭدەك بۇنىڭغا خەلقىمىزنىڭ ھۈنەر-سەنئەت ئۆرنەكلىرى، ئۇنىڭ نۇسخىلىرىنى مۇزېي ھالەتكە كەلتۈرگەنلىكىنى كۆرۈپ ھۇزۇرلىنىپ ئولتۇردۇم ھەم بۇنىڭغا ئەقىل-پاراسەت ئىشلەتكەن بۇ ھاجىملارغا ئاپىرىن ئوقۇپ، چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىپ ئولتۇردۇم. مەن پەقەت تۈنۈگۈن بۇ پائالىيەتنىڭ بولىدىغانلىقىدىن خەۋەر تاپتىم. ئەمدى مەن قۇرۇق قول كېلىشكە ئازراق ئۇيالدىم. چوڭراق بىر نەرسە ئەپ كېلىشكە ۋاقىت يار بەرمىدى. شۇنىڭ ئۈچۈن مەن بىر پارچە ئۆزۈمنىڭ ئۆز قولۇم بىلەن يازغان ھۆسنى خەتنى ئېلىپ كەلدىم. بۇ مېنىڭ بىر كۆڭۈل سوۋغام، قوبۇل قىلىشىڭلارنى ئۆتۈنىمەن. بۇ ھۆسنى خەتكە يېزىلغىنى ئەرەبچە سۆز بولۇپ، ئەل مەتئامىل ئىسلامى دېگەن سۆز. بۇنىڭ ئۇيغۇرچە مەنىسى ئىسلام تائاملىرى دېگەن گەپ. مەن ئىمزا قويۇپ، تامغامنى باستىم. مەن ئىشىنىمەن، ھاجىملارنىڭ ھالال ئەمگىكى بىلەن تاپقان ئىقتىسادىنى سەرپ قىلىپ، بۇنداق كاتتا بىر شىركەتنى قۇرغانلىقىغا قارىغاندا، بۇ چوقۇم راۋاج تاپىدۇ. بۇندىن كېيىن تېخىمۇ تەرەققىي قىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. رەھمەت كۆپچىلىككە. ئەمدى بىزنىڭ كاتتا ئالىملىرىمىزدىن بىرسى، مۇقەددەس كىتابىمىز قۇرئانى كەرىمنى ئانا تىلىمىزدا بىزگە يەتكۈزۈپ بەرگۈچى ئۇستازىمىز مۇھەممەد سالى قارى ھاجىم ئۇستازىمىزنى ئىككى كەلىمە سۆزلەپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت! ھۆرمەتلىك سورۇن ئەھلى، بىز بۈگۈن نورۇز بايرىمىنى ئۆتكۈزۈش مۇناسىۋىتى بىلەن بۇ مىراج شىركىتىنىڭكى ئوردىسىغا يىغىلىپ، جەم بولۇپ ئولتۇرۇپتىمىز. مىراج شىركىتىنىڭكى بۇ سارىيى بىزنىڭكى مېمارچىلىق سەنئىتىمىزنىڭكى ئەڭ ئېسىل نەمۇنىلىرىدىن تەركىب تاپقان بولۇپ، بۇ قۇرۇلۇشنىڭكى قەد كۆتۈرۈپ مەيدانغا چىقىشى بىزنىڭكى نەققاشچىلىق، مېمارچىلىق سەنئىتىمىزنى يەنە ئالاھىدە يۇقىرى بىر سەۋىيەگە كۆتەرگەن بولىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن مىراج شىركىتىنىڭ خوجايىنلىرى بىزنىڭكى بۇرۇنقى ئەنئەنىلىرىمىز بويىچە مۇشۇ ئورنىغا ئاتاپ بىر ئەرەب شېئىر يېزىپ بېرىشىمنى، بۇنى ئۆزىمىزنىڭكى ئەنئەنىسى بويىچە نەقىش بىلەن ئورنىنىڭكى تاملىرىغا ئويۇپ چىقىدىغانلىقىنى ئېيتقان ئىدى. مەن بۇ سورۇندا ئەرەبچە شېئىر يېزىپ ئوقۇشنىڭ تازا مۇناسىپ ئەمەس ئىكەنلىكىنى ئېيتىپ، ئۆزى بايان قىلغاندىن كېيىن، شىركەت خوجايىنلىرى خەلقئارا سورۇنلاردا، پادىشاھنىڭ ئوردېنلىرىدا ئەرەبچە شېئىر يېزىپ ئوقۇيسەن، بىزنىڭ بۇ يەردىكى ئورنىمىز ساڭا كىچىكلىك قىلىپ قالامدۇ دېگەن چاقچاق سۆزلىرى مېنى بۇلارنىڭ ئۆتۈنۈشىنى قايتا ئويلىنىشقا مەجبۇر قىلدى. دېمەكچىلەردىن، بىزنىڭكى تارىخىي، ئەنئەنىۋى قۇرۇلۇشىمىزغا نەزەر تاشلايدىغان بولساق، مەشھۇر، داڭدار ئىمارەتلەرنىڭكى كېيىنكىلەرگە ئۆرنەك پېتى ساقلىنىپ قېلىش ئۈچۈن، تونۇشتۇرۇش ئۈچۈن ئۇلارغا نەقىش بىلەن بەزى ئەرەبچە، پارسچە شېئىرلارنى يېزىپ قالدۇرۇلغان. شۇنداق بولغانلىقى ئۈچۈنمۇ بۇ قۇرۇلۇشقا ئاشۇنداق شېئىرلارنىڭ يېزىلىشىنى ئۇيغۇن دەپ قارايمەن. مەسىلەن، ئاپئاق خوجىنىڭ بازىرىنى ئالىدىغان بولساق، چوڭ دەرۋازىسىدىن كىرگەندىن كېيىن، كۆز ئالدىمىزدىكى قەبرىگە يېزىلغان مۇنداق پارچە شېئىر بار: بمعشوقی بدو اندر جهان طاق، مقامی عاشقی را همچو دو جفت، به گوش دل رسد از هاتف غیب، که تاریخ وفاتش را خدا گفت. ھە، مۇشۇ شېئىردىن ئاپئاق خوجىنىڭكى ھېلىقى بىنا بولغان، يەنى ئاپئاق خوجا ئۆلگەن ۋاقىتنىڭكى تارىخى ئەبجەد تىزىم چىقىرىلغان. بۇ سىنائىي تۈستىكى زەينۇل ئەئىممە مازىرى. زەينۇل ئەئىممە دېگەن قەشقەردە بىزنىڭكى ئۆز ۋاقتىدا ئۆتكەن، تارىختا ئۆتكەن زور بىر ئالىم. نۇرغۇن ئەسەرلەرنى يازغان. ئىسلام فىقھىدىكى ھىدايىنىڭ شەرھى، مەشھۇر نىھايىنىڭ مۇئەللىپى ئەنە شۇ زەينۇل ئەئىممە. ئۆز ۋاقتىدا ئىلمىي ئەسەرلىرى بىلەن زور شۆھرەت قازانغان بولۇپ، بۇ زاتنىڭكى تەرىپى ئۈچۈن ئەينى زاماننىڭكى بىر ئەدىبى: زين الأئمة لا زالت هدايته سدا لإضلال يأجوج ومأجوج. أرتوج محقرة لكن بنسبته يجوز لو باهت الدنيا بأرتوج دېگەن شېئىرنى يېزىپ قالدۇرغان. بۇ شېئىرنىڭ ئاساسىي مەزمۇنى، زەينۇل ئەئىممە شۇنداق بىر زور ئالىمكى، بۇ ئادەمنىڭكى يېتەكچىلىكى، ھىدايەت نۇرلىرى مەڭگۈ چاقناپ تۇرسۇن. ئارتۇش بولسا كىچىك بىر ئەرزىمەسكە، مۇشۇ ئادەمنىڭ ئاتۇشلۇق بولۇشى بىلەن دۇنيا ئاتۇش بىلەن پەخىرلەنسە ئەرزىيدۇ دېگەن مەزمۇندا. مۇنداق دېسەم ئاتۇشنى ماختايدىكەن دېمەڭلار. مەن تارىخىي بىر ۋەقەنى سۆزلەش ئۈچۈن تىلغا ئېلىپ ئۆتۈۋاتىمەن. لېكىن مېنىڭ يۇرتۇم ئاتۇش خەلقىگە ھازىر باشقا يەرگە قارىغاندا پىكرىم كۆپ مېنىڭكى. ئايرىم كىشىلەرگە دەۋاتىمەن، بۇ سورۇندا دېمەيمەن. دېمەك، مەن يۇرتپەرەس ئەمەس دېمەكچى، جۇمۇ، بايا دەۋا كېلىپ قالدى. شۇنىڭغا مەشھۇر بىزنىڭ ئالىم تارىختا ئۆتكەندە تەجەللى ساھىبنىڭكى يازغان بىر قەسىدىسى بار. إلى العجمي البر حجوا فذلكم حبيب رضي والهمام الميمم دەپ باشلىنىدۇ. دىۋان لۇغات تۈركتە مەشھۇر ئالىملارنىڭكى نامى كەمدىن كەم تىلغا ئېلىنىش بىلەن بىللە، شاشتا ئۆتكەن بىر ئالىمنىڭكى ئالاھىدە تىلغا ئېلىنىپ، ئۇنىڭ نامى قالدۇرۇلغان. بۇنىڭغا سۇراھ لۇغىتىنىڭكى مۇئەللىپى قارشى ئۆزىنىڭكى سۇراھ لۇغىتى يازغان زەيلىدە بۇ ئادەمنىڭكى قەبرىنى زىيارەت قىلغان ۋاقىتتا ئۇنىڭ ئۈستىگە بىر شېئىرنىڭكى يېزىلىپ قالدۇرۇلغانلىقىنى ئالاھىدە تىلغا ئېلىپ ئۆتكەن. لما حضرت هنا لأسأل حاجة فجرى على لفظي بيمن القال افتح لي اللهم قبل مناهجي بفتوح هذا العالم القفال. قەففالى شاشى دېگەن ئالىمنىڭكى شۇ گۈمبىزىگە مۇشۇ شېئىرنى ئاتاپ يېزىپ، نەقىشلەپ ئويدۇرۇلغان. مۇشۇ ئەنئەنىلەرگە ئاساسەن، بۇنى مۇشۇ مىراجنىڭ ئوردىسىنىڭكى بىر خاتىرە سۈپىتىدە كېيىنكىلەرگە قالدۇرۇش ئۈچۈن بىر يېزىلغان ئەرەب شېئىرى بولۇپ، بۇنى مەن ئەھلى سورۇن ئالدىدا ئوقۇپ ئۆتەي. قم حبيبي ننطلق كي نطربا، أنا أحيانا أحب الطربا. قصر معراج فريد مشرق، وصفه يعيي جميع الخطبا. بين عيني بدا القصر المهيب، فإعظاما خلعت الجوربا. صفة الأحباب طرا دعيت، فاجتمعنا فقضينا المشربا. أيها الزائر في ظل المنى، أترى قصرا هنا أم ملعبا؟ فلدى القصر وقفت حائرا، وأجلت الطرف فيه معجبا. وهو فرد في المباني كلها، فجواد الحسن فيه ما كبا. بالمباني كلما نظرته، فتراه في المباني كوكبا. نهر حسن القصر لم ينضب، وإن كان نهر الأرض يوما نضبا. بجلال الصنع قد يمدحه كل ضيف عجما أو عربا. فإذا ما جئت في أنحائه ذقت طعاما مشتهى مستعذبا. في زوايا القصر يوما جالسا صرت أبكي لشباب غيبا. أعجبتني يا خليلي هاهنا قولة الخدام لي يا مرحبا. فبنتها فتية من صفوة القوم هم كانوا سراة نجبا. قد أعادوا عهد أجداد لنا أحسنوا الصنع فنالوا المطلبا. فكتبتم صفحة خالدة، صفحة المعراج يبقى حقبا. صاحب المعراج قد علمنا أن نرى الصنع أما وأبا. صاحب المعراج قد علمنا أن نرى الصنع أما وأبا. رجل صنع اليدين عندهم من جميع الناس أعلى رتبا. سادة المعراج طرا لبسوا من تراث المجد ثوبا خشبا. كل ما في القصر من أعجوبة قلمي لم يستطع أن يكتبا. رەھمەت سىزگە. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك ئۇستازىمىز، تىلشۇناس، جامائەت ئەربابىمىز ئىمىن تۇرسۇن ھاجىم ئاكىمىزنى ئىككى كەلىمە سۆز قىلىپ بېرىشنى تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، نورۇز ئەھلى. ھەممىلىرىنىڭ نورۇز، يەنى يېڭى يىللىرى مۇبارەك بولغاي. مۇشۇ نورۇز مۇناسىۋىتى بىلەن بۈگۈن بۇ يەردە كېرەمجان مامۇت ناھايىتى چوڭ ساۋابلىق ئىشنى باشلاپتۇ. بۇنىڭ نورۇزنىڭ قۇتلۇق بايرام ئىكەنلىكىنى بىلگەن كېرەمجان يىلنىڭ بېشىدا ساۋابلىق ئىش قىلسا، يىلنىڭ ئاخىرىغىچە ساۋاب تاپىدۇ دېگەن ئۇدۇمغا بەك رىئايە قىلغان. شۇ مۇناسىۋەت بىلەن شىنجاڭنىڭ ھەر ھەر جايلىرىدىن قەلەم ئەھلىنىڭ ۋەكىللىرىنى تەكلىپ قىلىپ، بۇ نورۇز بەزمىسىنى ئۇيۇشتۇرۇپتۇ. بۇنىڭ ئۈچۈن كۆپ تەشەككۈر. ئاللا رەھمەت قىلغاي. جامائەتكە مېنىڭ بىر مۇراجىئىتىم بار. ئەسلى ئىككى مۇراجىئەتتى، بىر مۇراجىئەت بىر ئىككى كۈندىن كېيىن شىنجاڭ گېزىتىدە ئېلان قىلىنىدۇ. بىزنىڭ نورۇز بۇ يېڭى يىل بايرىمى. يەنى دۇنيادا ھەر قايسى مىللەتلەرنىڭ ھەر خىل بايراملىرى بار، ھەر خىل يېڭى يىللىرى بار. ئەمما ئۇ بايراملارنىڭ تولىسى يېڭى يىلى دىن بىلەن مۇناسىۋەتلىك، دىنىي ئەقىدە بىلەن. بىزنىڭ نورۇز بولسا قەدىمكى ئاغۇنلىرىمىز، يەنى ئەجدادلىرىمىز كۆچمەنچى چارۋىچىلىق ھاياتىدا ياشىغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن دېھقانچىلىققا ئۆتكەن ۋاقتىدا، جۇغراپىيەلىك زونا ۋە ئاسترونومىيەلىك ھادىسىلەرنى، تەبىئەت قانۇنىيىتىنى مۆلچەرلەپ تۇرۇپ، نورۇز ۋاقتىنى تەيىنلىگەن. يەنى قىش ئايلىرىدىن ھوت ئۆتۈپ، ئەتىياز ئايلىرىدىن ھەمەل كىرىش ۋاقتىغا، يەنى كۈن بىلەن تۈن تەڭلەشكەن چاغقا، بۇ يازغا تۇرۇم دەيدۇ، ئەرەبچە ئېتىدال. مانا شۇنىڭغا توغرىلاپ، 3-ئاينىڭ 21-دىن 22-سى ئۆتە مەزگىل، بۇ يېڭى يىل ئۆرۈلگەن ۋاقىت دەپ، كۈن تۇغدى دەپ ئات قويغان. نەۋرۇزنى 10-ئەسىردىن كېيىن پارسىيلەردىن قوبۇل قىلغان. بۇ مېنىڭچە ھېچقانداق دىنىي ئەقىدە بىلەن مۇناسىۋىتى يوق. مەيلى يەھۇدىيلارنىڭ يېڭى يىلى بولسۇن، ئۇ مۇسا پەيغەمبەر يەھۇدىيلارنى مىسىردىن سەرگەردانلىقتىن كۆچۈرۈپ كەلگەن ۋاقتىدىن باشلايدۇ. نىسارالار ئەيسا پەيغەمبەرنىڭ مەۋلۇدىدىن باشلايدۇ، شۇنى مىلادىيە يىلى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز ئىسلام قوبۇلىدىن كېيىن ھىجرەت يىلىنى قوبۇل قىلدۇق. بۇ ھەزرىتى مۇھەممەد پەيغەمبەر مەككىدىن مەدىنىگە كۆچكەن ۋاقتى ھېسابلانغان. بىزنىڭ نورۇز ھېچقانداق دىنىي ئەقىدە بىلەن مۇناسىۋىتى يوق. ئۇ چاغدا مەن بايا دېگەندەك، تەبىئەت ھادىسىلىرى، ئانا يىلنىڭ مۈچەل سانى، جۇغراپىيەلىك زونا بويىچە مۆلچەرلەپ مۇشۇ يىل ۋاقتى بەلگىلىگەن. يەنى جۇغراپىيەلىك زونا جەھەتتىن شەرقىي يېرىم شارنىڭ ئىللىق بەلباغدا ياشايدىغان مىللەتلەر، جۈملىدىن تۈركىي قەبىلىلەر ۋە پارسىي مىللەتلەردىن بولۇپ، 30 نەچچە مىللەت نەۋرۇزنى يېڭى يىل قىلىدۇ. ئاندىن بىزنىڭ بۇ نورۇز ئىشلەپچىقىرىش بايرىمى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ كونىلار «ھوت، كەتمەن سېپىنى تۇت، ھەمەل كىردى، ئەمەل كىردى» دەيدۇ. بۇ دېھقانچىلىقنىڭ باشلانغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئاندىن مارتتا پۈتۈن مال-ۋاران بولۇپمۇ قوي، كالا تۆللەيدىغان ۋاقىت. يەنى مارت ئېيىدا. چۈنكى تەبىئەت ياشىرىدۇ، كۆكلەيدۇ، كۆك چۆپ چىقىدۇ. مۇشۇ قانۇنىيەتنى بىزنىڭ ئاغۇنلىرىمىز پەملەپ، ئاندىن ئۆز زامانىسىدا ياز، قىش دەپ ئىككى پەسىلگە، ئۇنىڭدىن كېيىن ئاسمان ھادىسىلىرى بويىچە ئاينى ئېنىقلاپ چىققان، ئاندىن كېيىن ھەپتىلەرنى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز بۇ نورۇزنى يېڭى يىل بايرىمى قىلىپ كېلىۋاتىدۇ. بۇ ئەسلىدە بىز كىچىك ۋاقتىدا قاپاق كۆيدۈردى دەيدىغان بۇ سوغۇق قوغلاشنىڭ بىر ئالامىتى ئىدى. 38-يىلى جاللات شېڭ شىسەي بۇ نورۇز ئۆتكۈزۈشنى چەكلىۋەتكەن. شۇنىڭدىن كېيىن بۇ نورۇز قىلىنمىدى. پارتىيىمىز ئىسلاھات ۋە ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىنى يولغا قويغاندىن كېيىن، خەلق قانىتىدىن قەد كۆتۈرۈپ، 78-يىلدىن باشلاپ نورۇزنى ئەسلىدى. شۇندىن بۇيان نورۇز تېلېۋىزىيە ئېكرانلىرىغا چىقتى، رېستورانلارغا كىردى، مەھەللىلەردە ئۆتكەزدى. ئالدىنقى يىلى پۈتۈن شىنجاڭدا 17 ناھىيەدە نورۇز ئۆتكەزگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ نورۇز پەقەتلا جامائەت ئوتتۇرىسىدا ئەسلىگە كەلدى، ئەمما ھۆكۈمەت ئاپپاراتلىرى تەرىپىدىن رەسمىي بايرام دەپ بېكىتىلگىنى يوق. مېنىڭ مۇراجىئىتىم، مۇشۇ سورۇنغا يىغىلغان جامائەت مۇمكىن بولسا، ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيىنىڭ دائىمىي كومىتېتىغا ۋە سىياسىي كېڭەشنىڭ ئاپتونوم رايونلۇق كومىتېتىغا بىر مۇراجىئەت سۇنۇشىنى ئىلتىماس قىلىمەن. ھەممىلىرىگە رەھمەت. شېرىن چۈش كۆردۈم تەكلىماكاندا، پەيدا بولۇپتۇ بىر غايىب ئانا. شېرىن چۈش كۆردۈم تەكلىماكاندا، پەيدا بولۇپتۇ بىر غايىب ئانا. كەڭرى ئالەمگە قاراپ كەتكۈدەك، ئۇنىڭ ئاۋازى ئالتۇن كولدۇرما. كەڭرى ئالەمگە قاراپ كەتكۈدەك، ئۇنىڭ ئاۋازى ئالتۇن كولدۇرما. ئۇ دېدى كەلمەس ئۆمۈر كارۋىنى، قايتىپ كېلىدۇ، ئەي، لېكىن كارۋانلار. قۇمنىڭ ئۈستىدە قالمايدۇ ئىزلار، قۇمنىڭ ئاستىدىن پارلار ئارمانلار. قۇمنىڭ ئۈستىدە قالمايدۇ ئىزلار، قۇمنىڭ ئاستىدىن پارلار ئارمانلار. ئۈمىد بېغىشلار سەھەر قۇياشى، شولىسى چۈشەر، ئەي، ياۋا چېچەككە. قۇچاقلاپ ياتار يۇلغۇن زېمىننى، توغراقنىڭ سۈيى داۋا يۈرەككە. قۇچاقلاپ ياتار توغراقنىڭ سۈيى داۋا يۈرەككە، توغراقنىڭ سۈيى داۋا يۈرەككە. ئۆمەرجانغا رەھمەت. ئاللا بەرىكەت بەرسۇن. رەھمەت. ئەمدى ئانىلىرىمىزنىڭ ۋەكىلى، بىزنىڭ ئانىلىرىمىز ئىچىدىن چىققان تىلشۇناس ئالىمىمىز ئامىنە غاپپار خانىمنى ئىككى كەلىمە سۆز قىلىپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ھۆرمەتلىك ئەزىز مېھمانلار، بۈگۈن مەدەنىيىتىمىزنىڭ نۇرلۇق بىر تۈرى بولغان نورۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن بۇ يەرگە يىغىلىپ ئولتۇرۇپتىمىز. مۇشۇنداق بىر ياخشى كۈندە، مۇشۇنداق بىر قۇتلۇق كۈندە ھەرقايسىڭىزلار بىلەن بىللە بولغانلىقىم ئۈچۈن ناھايىتى خۇشالمەن. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بارلىق مېھمانلارنى نورۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن تەبرىكلەيمەن. شۇنىڭ بىلەن بىللە، بۈگۈنكى بۇ سورۇننى ئۇيۇشتۇرغان مىراژ شىركىتىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. بىزنىڭ نورۇز بايرىمىمىز ئۇزۇن تارىخقا، شۇنىڭدەك كەڭ، چوڭقۇر ئاممىۋىلىققا ئىگە بولغان بىر قۇتلۇق بايرىمىمىز. ئۇنىڭ خاسىيەتلىك تەرەپلىرى ئىنتايىن كۆپ. بايا ئالىملىرىمىز بۇ جەھەتتە كۆپ توختالدى. بۈگۈن ئەمدى مۇشۇ سورۇننى ئۇيۇشتۇرغان مىراژ شىركىتى ئالاھىدە، بىرىنچىدىن، ئۆزلىرىنىڭ مۇشۇ شىركەتنى گۈللەندۈرۈپ قولغا كەلگەن نەتىجىلىرىنى يولداشلارغا ئېيتىش بىلەن بىللە، يولداشلارنىڭ، ھەممەيلەننىڭ، مېھمانلارنىڭ نورۇز بايرىمىنى كۆڭۈللۈك ئۆتكۈزۈش ئۈچۈن مۇشۇنداق بىر ئىمكانىيەتنى ياراتقانلىقىنى ئېيتتى. بىز مۇشۇنداق جۈرئەتلىك، شىجائەتلىك شىركەت كارخانىچىلىرىمىزدىن پەخىرلىنىمىز. بۈگۈن مۇشۇ ئىمارەتتە ئولتۇرۇپ كۆردۇقكى، بىرىنچىدىن، بۇ ئىمارەت رەسمىي بىزنىڭ ئەنئەنىمىز بويىچە، مىللىي ئۇسلۇب بويىچە سېلىنغان بىر ئوردا. شۇنىڭدەك تاماقلىرىمۇ بىزنىڭ ئەنئەنىۋى تاماقلىرىمىزنى ئاساس قىلغان مۇشۇنداق بىر، مەيلى خەلقئاراغا بولسۇن، مەيلى ئۆز ئىچىمىزگە بولسۇن، بىر نەمۇنە كۆرسىتىدىغان بىر ئورۇن بوپتۇ. بۇنىڭدىن بىز ناھايىتى خۇشال. بۈگۈن نورۇز بايرىمىنى خاتىرىلىگەندە، شىركەتنى قۇرغۇچىلارغا يەنىمۇ مەدەت تىلەپ، يەنىمۇ ئىشلىرىنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى، يەنىمۇ روناق تېپىشىنى تىلەيمىز، ئۈمىد قىلىمىز. شۇنىڭدەك، بۈگۈنكى سورۇن قاتناشقۇچى مېھمانلارنىڭ ھەممىسىنىڭ سالامەت بولۇشىنى، ئىشلىرىنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى تىلەيمىز. رەھمەت. رەھمەت. بىزنىڭ نورۇز بايرىمىمىز ئەزەلدىن شائىرلىرىمىزنىڭ مۇشائىرىلىرى بىلەن ئۆزىنىڭ مەناسىنى تاپقان. ئەمدى ئۇستاز شائىرىمىز ھاجى مىرزاھىت كېرىم ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ھۆرمەتلىك ئۇستاز، ئالىم، ئەدىب، سەنئەتكار دوستلار! نورۇز مەرىكىسىنىڭ گۈلتاجى بولغان خانىم-قىزلار ۋە مىراج شىركىتىنىڭ ئەزىمەتلىرى! مەن ئۇلۇغ ئالىم بوۋىمىز يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرىنىڭ ئانا يۇرتى بولغان كاشغەر خەلقىنىڭ سالامىنى ئېلىپ كەلدىم. ئەسسالامۇئەلەيكۇم. بىزگە قەشقەرگە يەتتىمىزگە تەكلىپنامە بېرىپتىكەن. بۇلاردىن شائىر تاھىر تالىپ، ئابلەت ئىسمائىل، تۇرسۇنبەگ ئىبراھىم ۋە پەخرى كەلدۇق. ھاجى ئەخمەت كولتېكىن، تۇرسۇن قادىر، ئايشەم قەييۇملار سالامەتلىكى يار بەرمىگەنلىكى ئۈچۈن كېلەلمىدى. ئۇلارنىڭ قىزغىن، سەمىمىي سالىمىنى يوللايمەن. ھەممىلىرىنىڭ نەۋرۇز بايرىمىغا مۇبارەك بولسۇن. بۇ خاسىيەتلىك نەۋرۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن پېشقەدەملەرنىڭ بىر يەرگە جەم بولۇشىمىز ئەجدادلارنىڭ روھىنى خۇش قىلغۇسى، ئەۋلادلارغا ئۈمىد، غەيرەت بەخش ئەتكۈسى ۋە داۋاملاشقۇسى. مەن بۇ سورۇننى تەشكىل قىلغان خەلقىمىزنىڭ مەردانلىرىغا، يەنى مىراج شىركىتىنىڭ ئەزىمەتلىرىگە چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. ھەممىلىرىنىڭ ئۆمرىگە بەرىكەت، خىزمەتلىرىگە مۇۋەپپەقىيەت، ھاياتلىرىغا خاتىرجەملىك تىلەيمەن. رەھمەت. قەشقەر خەلقىنىڭ سالىمىغا رەھمەت. ئەمدى ئۇستاز شائىرىمىز تاھىر تالىپ ئەپەندىنى قىزغىن چاۋاك بىلەن تەكلىپ قىلايلى. ئەسسالامۇئەلەيكۇم. مۇشۇنداق قۇتلۇق، خۇشاللىق كۈندە مەن ھەممەيلەننى بىر كۈلدۈرگۈدەك، خوش قىلغۇدەك بىر نەرسە ئېلىپ كەلگۈم باردى. لېكىن ئۆزۈمدە بار نەرسە ئۇنداق بولماي قالدى. شۇڭا شۇنى، قانداق بولسا شۇنى ئوقۇپ بېرەي. مېھمان بىز ھەممىمىز مۇشۇ دۇنياغا دېگەن شېئىر. سىز مېنىڭ مېھمىنىم، مەن سىزگە مېھمان. مەن سىزگە موھتاجمەن، سىز ماڭا بەزى. سىزدە سۇ يېتەرلىك، مەندە ئوت يالقۇن. سىز ماڭا تەقەززا، مەن ئاڭا بەزى. سىز مېنىڭ مېھمىنىم، مەن سىزگە مېھمان. بىر يەردە يۈرسەكمۇ شۇنداق ھەمىشە. ئاي كۈندەك مۈكۈشۈپ يۈرسەكمۇ پىنھان. ياشاشنىڭ ئىستىكى ئورتاق ھەمىشە. سىز مېنىڭ مېھمىنىم، مەن سىزگە مېھمان. شۇڭا مەن سۇۋايمەن سىزگە ئۆزۈمنى. كىم بىلە، ئەتىلا كىم بار، كىمىم يوق. كۆرەلمەي قالامسىز تېخى يۈزۈمنى. سىز مېنىڭ مېھمىنىم، مەن سىزگە مېھمان. ھازىدار بولىمىز بالدۇر بىرىمىز. سىزگىمۇ باشقىلار چىقار ئاق باغلاپ. ئەشۇنداق ئۆچرەتسىز كېتىپ تۇرىمىز. سىز مېنىڭ مېھمىنىم، مەن سىزگە مېھمان. مېھمان بىز ھەممىمىز مۇشۇ دۇنياغا. مېھمان بىز، مېھماندەك ئۆتەيلى دوستلار. ئىسسىق نۇر بېرىشىپ چىگىك دىللارغا. تۈگىدى. رەھمەت. رەھمەت. ئەمدى ئىلى خەلقىنىڭ ئوتلۇق قىزغىن سالامىنى ئېلىپ كەلگەن ھازىرقى زاماننىڭ نەسىردىن ئەپەندىمىز، ئۇستازىمىز ھېسام قۇربان ئاكا بىلەن ئۇنىڭ يېتىك شاگىرتى ئەكرەمنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت! ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك نورۇز ئەھلى، نورۇز بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن. بۈگۈن ئىلىدىن ھېسام ئاكام ئىككىمىز كەلدۇق. يەنە ئابلەت ئابدۇللا ئاكا قەدەم تەشرىپ قىلدى. مامەتجان راشىت ئاكىمىز كېسەل سەۋەبى بىلەن ئازراق ئۆزرە قويۇپ كېلەلمىدى. شۇڭلاشقا ئالدى بىلەن ھەممىڭلارغا ئىلى خەلقىنىڭكى سالامىنى يوللاۋېتەي. رەھمەت. ئەمدى بىزنىڭكى ئۇستازىمىز بولغان ئۇيغۇر خەلقىنىڭكى ھازىرقى زامان نەسىردىن ئەپەندىسى ھېسام ئاكىنىڭ ئاغزىدىن بىر ئىككى لەتىپە ئاڭلايلى. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، نورۇز ئەھلى. مەن ھازىر نورۇز ئەھلىگە بىر ئىككى لەتىپە دەپ بېرەي. مەن قەشقەرگە باردىم. قەشقەرگە ئويۇن قويغىلى بېرىپ، ئۈچ پارچە گىلەم ئالاي دەپ، بىر گىلەمچىنىڭ دۇكىنىغا كىردىم. ئۈچ پارچە گىلەمنى سۆزلەشسەم، 2800 سوم دېدى-دە، مەن 2100 سوم بېرەي دېسەم، 50 سومنى ئېلىپ قولۇمغا ئۇردى. 50 سومنى قولۇمغا ئۇرغاندىكى 2100 سومغا بېرىپتۇ-دە دەپ ئويلاپتىمەن. ما 50 سوم چۇزۇ پۇللىرى بولۇپ قالسۇن. مىشەدىن ئازراق ماڭسىلا، بورا بازىرى بار، شەگە بېرىپ باقاملا دېدى. بىز ئۆمەرجان ئالىملار بىلەن قەشقەرگە ئويۇن قويغىلى باردۇق. ئويۇن قويغىلى بارغاندا، ئۆمەرجان دېدى، مۇشۇ قەشقەر تۈمەن دەرياسىدىن ئېقىپ كەتسەڭ، نەدىن چىقارسەن سەن دەيدۇ. بۇنى رېپېتىتسىيە قىلمىغان نەرسە. ۋە نېمە دېدىڭە ئۆمەرجان دېسەم، قەشقەر تۈمەن دەرياسىدىن ئېقىپ كەتسەڭ، نەدىن چىقىسەن دەيدۇ. ئېقىپ بېرىپ، ئىلىدا ئۆيدىكىلەرنىڭ چېلىكىگە چىقىمەن. مەن سۈيدۈڭگە بېرىپ قالدىم. سۈيدۈڭدە بىر تويدا ياش ۋاقتىمىز قاتتىق ئىچىپ، مەست بولۇپ قاپتىمەن. شۇنىڭ بىلەن سۈيدۈڭنىڭ بالىلىرى يەنە بىر يەردە توي بار دېدىغۇ. ئۇ يەرگە بېرىپتىمەن. ئۇ يەردىكى ھاراقنىڭ كۈچى بىلەن يەنە ئالامەت قىزىتىۋېتىپتىمەن-دە. قىزىتىپ بولۇپ، بۇ كىمنىڭ ئۆيى دېسەم، ھازىرقى مېنىڭ ئايالىمنى قويۇۋەتكەن ئادەمنىڭ ئۆيى ئىكەن-دە ئۇ. كېلىپ تىللاۋېرىپتىمەن. زېمىنخان ماڭا تەككىنى خوش بولسۇلىدىكەن. بۇرۇنقى يولدىشى سەت بىر تازىكەن دەپ تىللاۋېرىپتىمەن. ساقچىنىڭ ماشىنىسى ئەكىپ قويغان. ھەي، ھېسامكا، تازا تازا تىللاۋەرمە، ئۇ مېنىڭ دادام بولىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن كېلىپ ئۆيدىكىلەرگە دېدىم. ھەي، ماڭا تەككىنىڭ خۇشال بولساڭ بولىدىكەن، بۇرۇنقى يولدىشىڭ سەت بىر تازىكەن دېسەم، تازا بولغان بىلەن سالاپەتلىكتى دەيدۇ. رەھمەت، ھېسامكامغا رەھمەت. ئۇنداق بولسا، ھۆرمەتلىك كۆپچىلىك، مەنمۇ مۇشۇ ھېسامكامنىڭ ئاۋازىنى دوراپ بىر ئىككى لەتىپە ئېيتىپ بېرەي. ھېسامكام بىلەن ئويۇن قويۇپ جەنۇبقا بارغان ۋاقتىمىزدا بىزنى ناھايىتى ياخشى كۈتۈۋالدى. كۈتۈۋېلىپ چوڭ بىر سورۇن ھازىرلىدى. ھازىرلىغاندىن كېيىن بىر كىشى ھېسامكامغا شۇنداق قاراپ ئولتۇرۇپ كېتىپ، ئاخىرى يېنىغا كېلىپ، «ھېسامكام، مېنى تونۇدىلىمۇ؟» دېگەنتى. «ياق، تونۇمىدىم» دەپتۇ. «بۇرۇن مۇشۇ داۋۇتجان ناسىر بىلەن بىزنىڭ يۇرتقا كەلگەندە، مەن سىلىنى ئۆيگە ئايرىم بىر چاقىرىپ مېھمان قىلغانتىم. سىلىنىڭ چاقچاقلىرىنى ئاڭلىغان، ناخشا داۋۇتجان ئاكامنىڭكىنى ئاڭلىغان» دېگەن. «ياق، ياق، ئۇ چاغدا مەن سىلىنىڭ ئۆيىگە كىرگەندەك قىلمىدىم، ئېسىمدە يوق» دەيتتى. «ئۇنداقراق ئويلاپ باقسىلا، شۇ چاغدا قوي سويدۇم، توخۇ سويدۇم، بېلىق ئەكەلدىم» دېگەن. «ياق، ياق، ياق، نېمە دەيدۇ، نەدە قوي يېمىدىم، بېلىق يېمىدىم مەن، ئېسىمدە يوق» دەپ ماياق قاراپ ئولتۇرغانتى. «بوپتۇ، ئەسلىرىدىن چىقىپ قاپتۇ. شۇ چاغدا مەن سىلىدىن بىر 1000 كوي قەرز ئەپ تۇرغان» دېسە، «ھۆي، توختا، توختا، ئەمدى ئېسىمگە كېلىۋاتىدۇ.» مانا ھېسامكامنىڭ بۇرۇن بىر ئايالى ئۆلۈپ كېتىپتۇ-دە. ئۆلۈپ كېتىپتىكەن، بۇ ئايالغا ئانچە يىغلاپ قويماپتۇ. يەنە 6-7 ئاي ئۆتكەندىن كېيىن بىر ئېشىكى ئۆلۈپ قاپتىكەن، شۇنداق يىغلاپ كېتىپتۇ-دە. ۋاي ئېشىكىم، ھارۋىنى ئوبدان سۆرەپ، ئېتىزغا ياخشى ماڭىدىغان ئېشىكىم، دەپ يىغلاپتىكەن، قوشنىلىرى كىرىپ، ھۆي ھېسامكا، نېمە قىلغىنىڭىز بۇ؟ ئايالىڭىزغا ئانچە يىغلاپ قويمىدىڭىز. بۇ ئېشەككىمۇ ھازا ئاشقان نەدە بار دېسە. ھۆي ئەخمەق، بىزنىڭ ئايال ئۆلۈپ كەتكەندە، قوشنا-قولۇملار، رەھبەرلەر كىرىپ، سەۋر قىلىڭ، سىزگە يەنە بىر ئايال ئېلىپ بېرىمىز دەپ، رەھبەرلىك ماڭا بىر ئايال ئېلىپ بەردى. ما ئېشەك ئۆلگەنگە بىر ئايدىن ئاشاي دېدى، بىر ئادەم كىرىپ ئېشەك ئېلىپ بېرەي دېمەيدە، دېگۈدەك. ئاخىرىدا يەنە بىر لەتىپە دەپ بېرەي. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا سوۋېت ئىتتىپاقىدا ھەممە مىللەتلەرنى ئۇرۇشقا قاتناشتۇرۇپتۇ-دە. ئۇزۇن ئاكوپنى كولاپتۇ، قورال تۇتۇپ ياتىدىكەن-دە، بىر ئۆزبەك بىلەن بىر قىرغىز بىر ئاكوپتا ياتىدىكەن. ئۆزبەك ماختىنىدىكەن-دە، مېنىڭ ۋەتىنىم پاختەزارلىك دېسە، قىرغىز، مېنىڭ جاپجاشىل جايلاق، ئات بار، كالا بار، سىيىر بار، تۆگە بار دەپ ماختىنىۋاتسا، نېمىسنىڭ تانكىلىرى تا-تا-تا كېلىپ قاپتۇ. قىرغىز، ۋەتەن ئۈچۈن! دەپ ئورنىدا قوپسا، ئۆزبەك، ھەي قىرغىز، يات، بۇ سېنىڭ ۋەتىنىڭ ئەمەس. ئۆلەسەن، سەنگە ئوق تېگەدى، يات دەيمەن دېسە. مەيلى، ئۆلسەم ئۆلدۈم، ئالغا! دەپ چىقىپتىكەن، بىر تال ئوق چۇ ئۇچۇپ كېلىپ، يانپاشنىڭ يېرىمىنى شىلىپلا ئەكېتىپتىكەن ئۆزبەك. ھەي قىرغىز، ۋەتىنىم، ۋەتىنىم دەپ كۆتەنىڭدىن ئايرىلدىڭ دەپ. رەھمەت كۆپچىلىككە، رەھمەت. ئەمما غۇلجىنىڭ يەنە بىر سالىمى باركەن، مەن ئوقۇۋېتەي. ھۆرمەتلىك دوستلار، قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ نورۇز بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن. ئەسلىدە بۈگۈنكى سورۇننىڭ ساھىبخانلىرى بۇ كاتتا مەرىكىگە مېنىمۇ تەكلىپ قىلغانكەن. لېكىن سالامەتلىكىم يار بەرمەي، بۈگۈن بۇ سورۇندا ھەر بىرىڭلار بىلەن بىللە بولالمىدىم. بۇنىڭ ئۈچۈن ئىنتايىن خىجىلمەن. شۇنداق بولسىمۇ، ساھىبخانلارغا تەشەككۈر بىلدۈرۈش، كۆپچىلىك بىلەن غايىبانە دىدارلىشىش ۋە نورۇز بايرىمىنى تەبرىكلەش مەقسىتىدە نورۇز دېھقان بايرىمى دېگەن ئاددىي بىر پارچە شېئىرىمنى تالانتلىق شائىر ئىنىم مۇختەر بۇغرانىڭ ئوقۇپ بېرىشى ئۈچۈن ئەۋەتتىم. قوبۇل قىلىشىڭلارنى ۋە مېنى ئۆزۈڭلار بىلەن بىللە دەپ چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھۆرمەت بىلەن، مەمەتجان راشىدىن، 2009-يىل 3-ئاينىڭ 20-كۈنى، غۇلجا. نورۇز دېھقان بايرىمى، مەمەتجان راشىدىن. نورۇز كەلدى شائىرلار، قەلەملىرىڭ تەق بولسۇن. يازار بولساڭ تەسۋىرى بىر دەپتەرگە سىغمايدۇ. قوشاقلارغا قاتقان دەپ ئېتىزلارنى ئېھتىمال، شائىر كەتسە دۇنيادىن ئاۋۋال دېھقان يىغلايدۇ. ئىككىمىزگە گۇناھتۇر ئۇنتۇلغىنى دېھقاننىڭ. قاداق باسقان قولىدىن يۇمشاق ناننىڭ چىققىنى. شۇڭا دەپ يۈر تەكتىڭنى نەدىن دېسە سەھرادىن. بىز بولايلى دېھقاننىڭ قېرىندىشى، تۇغقىنى. چىرايلىق ئېيت، ئوڭلۇق ئېيت، ناخشا ئېيتساڭ چولپانلا. ياخشىسى ئاندىن چولپانسەن، ئېيتقان ناخشاڭ دېھقانغا. ئۆتەلمەيسەن ئاگاھ بول سىنىقىدىن سەھرانىڭ، بولالمايسەن جىڭ چولپان مودا ناخشا ئېيتقانغا. دېھقان دېگەن خىزىر خەق، پادىشاھ خەق، ۋەزىر خەق. كەلكۈن كەلسە، جۈت كەلسە، ئاۋۋال يۇرتنى ئويلايدۇ. قويۇلغىنى ئاز ئەمەس قويما-چېغى ئۇلارنىڭ، قويۇلسىمۇ ئۆزلىرى، ئەمما خەقنى قويمايدۇ. قۇۋۋەت تالقان دېگەنلەر كىرىپ چىقماس يادىغا. ئويلىمايدۇ ئەزەلدىن ئۆز رىزقىدىن باشقىنى. ئىككى ئېغىز ئۆي سالسا، بىر ئېغىزى مېھماننىڭ، سېخىيلىقتۇر باھاردا ئۇرۇق بىلەن چاچقىنى. ئاڭلاپ قايتسۇن بايلارمۇ نەۋرۇزنامە بۇ يەردىن. كۆرۈپ قايتسۇن دېھقاننى يىراقلاردىن كەلگەنلەر. ئۇنتۇمىسۇن سەھرانى بىر يىللىرى سەھەردىن، ئاچ توق چىقىپ بىنەمدە ئايلاپ باشاق تەرگەنلەر. نورۇز دېگەن دېھقان بايرىمى، نورۇز ئېتىز بايرىمى. كۆچۈپ چىقار ئېتىزغا مەھەللىدىن ئاۋاتلىق. خىزىر دېگەن سەھرادا، خىزىر دېگەن ئېتىزدا، روناق تاپقان ئەسلىدە ئېتىز بىلەن ھاياتلىق. قازىنىدا قاينايدۇ توققۇز خۇرۇچ نورۇزنىڭ. تەسۋىرلىسەم، ماختىسام، ئېلانمىدۇر دەپ قالماڭ. چىشقا دورا دېھقاننىڭ ئەتكەن ئېشى ئەزەلدىن، ئىچمىگەنلەر بىر چىنە، كېيىن پۇشمان يەپ قالماڭ. رەھمەت. يېتۈك تىلشۇناسىمىز ئابدۇرۇپ پولات ئەپەندىنى تەكلىپ قىلىمىز، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، نەۋرۇز ئەھلى. بۈگۈنكى دۇنيادا ئۇيغۇر بار يەردە نەۋرۇز قۇتلىمىسى، نەۋرۇز بايرىمى بار. شۇ تاپتا بېيجىڭ مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدىمۇ نەۋرۇز بايرىمى قۇتلىنىۋاتىدۇ. مەن بېيجىڭدا مىللىي مەدەنىيىتىمىز ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان ئىلىم ئەھلىلىرىگە ۋاكالىتەن مۇشۇ سورۇنغا تەكلىپ قىلغان مىراج شىركىتى لىدەرلىرىگە چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. بۇ يەردە بىز بېيجىڭدا داۋاملىق ئوقۇۋاتقان بىر ناخشىنىڭ تېكىستىنى ئوقۇپ بېرەي. ئوپال ئارت تېغىدىن بالقىغاندا كۈن، نۇر ئېمىپ ئىللىدى ئۇيغۇر زېمىنى. چىللىدى ئالەمگە ئېرپان خورىزى، كاشغەرلىك مەھمۇد بۇ ئىلىمنىڭ پىرى. ئەسىرلەر قوينىدا سىنالدى دىۋان، ئالەمنى سۆيدۈردى ئۇنىڭ قىممىتى. مىڭ يىللار ئۆتۈپمۇ ئۇنتۇلمىدى ھېچ، مۆجىزە ياراتقان ئالىم ھىممىتى. شۇڭلاشقا 2008-يىل ئاتالدى دەپ مەھمۇد كاشغەرى يىلى. دۇنياۋى شاراپەت كۈلدۈردى ئەلنى، ياشنىدى شادلىقتىن ئۇيغۇرنىڭ دىلى. مىڭ يىلغا قۇت يەنە مىڭ يىلغا پىلان، ئىلى قوللاردا ئېگىز، ئەۋلادلار بەستىدە نۇسرەت جىلۋىسى. كاشغەرى ۋەتەننىڭ ئابىدە تېشى، مەھمۇد بار ئۇيغۇرنىڭ مەڭگۈ تىك بېشى. رەھمەت. ئەمدى ئاتەش يۇرتىنىڭ ۋەكىلى، پېشقەدەم ئۇستاز شائىرىمىز، ئابدۇخالىق ئۇيغۇرشۇناس مۇھەممەت شانىياز ئەپەندىنى ئىدىقۇت خەلقىنىڭ نورۇزلۇق سالامىغا تەكلىپ قىلىمىز. مەرھەمەت! ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك نورۇز ئەھلى. ئەسسالامۇئەلەيكۇم، مۇشۇ داڭلىق، گۈزەل بولغان، خۇددى شاھلارنىڭ ئوردىسىدەك سەلتەنەتلىك مىراج ھەسسىدارلىق چەكلىك شىركىتىنىڭ مۇشۇ كاتتا بىناسىنى ۋۇجۇدقا كەلتۈرۈپ، كۈندىن كۈنگە، ئايدىن ئايغا، يىلدىن يىلغا بەرىكەتلىك سودا قىلىپ، دىيارىمىزدا تونۇلغان مىراج شىركىتىنى قۇرغان ھۆرمەتلىك ئەزىمەت كېرەم مامۇت ھاجىمغا ھەم ئابدۇزاھىر داموللا ھاجىم باشلىق بارلىق پايچىكلار، ھەقدارلارغا ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ يۇرتى بولغان ئۈزۈمزار ۋادا گۈزەل تۇرپاندىكى ھەر مىللەت خەلقىنىڭ ئاتەش قەلبلىرىدىن چىققان گۈزەل تىلەكلىرىنى، قىزغىن سالىمىنى، ھۆرمەت، مۇھەببىتىنى يەتكۈزىمەن. مەن مۇشۇ تاپتا ئىنتايىن ھاياجانلىق قەلبىم بىلەن مۇشۇ يۇرتىمىز ئۈرۈمچىدىكى، جۈملىدىن پۈتۈن شىنجاڭدىكى مۇشۇ داڭدار مىراج شىركىتىنىڭ، مۇشۇ شىركەتنى قۇرغان ئەزىمەتلەرنىڭ، ياراتقۇچىنىڭ ھىدايىتى بىلەن تېخىمۇ كۆپ راۋاج تېپىپ، كۈندىن كۈنگە، يىلدىن يىلغا، ئايدىن ئايغا روناق تېپىشىنى تىلەيمىز. ھەممىڭىزلەرگە رەھمەت. رەھمەت، شاھنىياز ئاكامغا رەھمەت. ئەمدى ئانا يازغۇچىلىرىمىزنىڭ ۋەكىلى ھەم قۇمۇل خەلقىنىڭ ۋەكىلى، ئۇستاز يازغۇچى ئايشەم ئەخمەت خانىمنى ئانا يازغۇچىلارنىڭ نورۇزلۇق سالامىغا تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ھۆرمەتلىك مېھمانلار، ھەممىلىرىنىڭ نورۇز بايرىمىغا مۇبارەك بولسۇن. مەن بۇ ياقتىن ھېسابلىغاندا غەربنىڭ، ئاياقتىن ھېسابلىغاندا شەرقنىڭ تارىختىن بېرى بىر دەرۋازىسى بولۇپ كېلىۋاتقان قۇمۇل دىيارىدىكى ئەمگەكچى قۇمۇل خەلقىنىڭ ئوتلۇق سالىمىنى يوللايمەن. بۈگۈن ئەجدادلىرىمىزدىن داۋاملىشىپ كېلىۋاتقان ئەنئەنىۋى بىر نورۇز بايرىمى. بۇ نورۇز بايرىمى ئۇزۇن تارىخقا ئىگە بولغان، كوللېكتىۋىزملىق روھقا ئىگە بولغان مىللىتىمىزنى ئىتتىپاقلىق، ئىناقلىق، بۇرادەرلىك، ھەمسۆھبەتلىك، يەنە ئادەمگەرچىلىك ئاساسىدا تەربىيەلەپ كېلىۋاتقان بىر مەكتەپ بولغان نورۇز بايرىمى. پۈتۈن ئادەملەر ۋە پۈتۈن جانلىقلار نورۇز بىلەن كۆكلىگەن ھەم نورۇز بىلەن گۈللىگەن، نورۇز بىلەن يېڭىلانغان. نورۇز ئالەمنىڭ بەخت ئانىسى، نورۇز شادلىق ۋە بەختنىڭ خەزىنىسى، نورۇز ئادەملەر قەدرىنى نامايان قىلغۇچى دېگەن تەرىپاتلار بىلەن تەرىپلىنىپ كەلگەن. نورۇز بايرىمىنىڭ خىسلەتلىرى ناھايىتى كۆپ. مەن بۈگۈن ما يەرگە كېلىپ، بۇ خان سارايلىرىدەك ياكى بولمىسا پادىشاھلارنىڭ سارايلىرىدەك سېلىنغان بۇ ئىمارەتنى كۆرۈپ بەك خۇشال بولدۇم. يەنى بۇ ئىمارەتنى قۇرغان ھاجىملار گۇرۇھىنى كۆرۈپ، ئۇلاردىن بەك پەخىرلەندىم. ئۇيغۇر مىللىتىمىزنىڭ ئىچىدىن مۇشۇنداق ھاجىملار، مۇشۇنداق تىجارەتچىلەر چىقىپ، ئۇيغۇر مىللىتىمىزنىڭ سودا ساھەسىدىكى روھىنى ھەم بۇ ساھەدىكى كەسىپنى گۈللەندۈرۈۋاتىدۇ. مەن بۇ ئەۋلادلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. ھەم مىراج شىركىتىنىڭ بۇنىڭدىن كېيىن گۈللەپ راۋاجلىنىشى، تەرەققىي تېپىشى ئۈچۈن ئالىي تىلىكىمنى بىلدۈرىمەن. رەھمەت. ئايشەم ئانىمىزغا رەھمەت. ئەمدى ئاقسۇ خەلقىنىڭ سالامىنى ئېلىپ كەلگەن ئەزىز ئاكامنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ئالىملار، ئۇستازلار، خانىملار، ھەممىڭلارنىڭ نورۇز بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن. ئاقسۇدىن تۇنىياز ئەپەندى بىلەن مېنى مۇختەر بۇغرا ئەپەندى ئالايىتەن تەكلىپ قىپتىكەن. تۇنىياز ئەپەندى ۋاقىت يار بەرمەي يېتىپ كېلەلمەي قالدى. ئاقسۇ خەلقىگە ۋاكالىتەن، ئاقسۇدىكى مېھنەتكەش خەلققە ۋاكالىتەن مەن مۇشۇ نورۇز بايرىمىنى تەشكىللىگەن ئالىملارغا، مىراج شىركىتىنىڭ قۇرغۇچىلىرىغا كۆپتىن كۆپ نورۇزلۇق سالام يوللايمەن. ھەممەيلەننىڭ تېنىنىڭ سالامەت بولۇشىنى، ئۆمرىنىڭ ئۇزاق بولۇشىنى تىلەيمەن. خوش. ئاقسۇ خەلقىنىڭ نورۇزلۇق سالامىغا رەھمەت. ئەمدى ئۇستاز سەنئەتكارىمىز، ھەم ئىجادكارىمىز، ھەم ئورۇنلىغۇچىمىز ئىمىنجان يۈسۈپ ھاجىم ئاكىمىزنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت! سېنى بېقىپ قوشقان قاتارغا، ئېرىشتۈرگەن پەسلى باھارغا. سېنى بېقىپ قوشقان قاتارغا، ئېرىشتۈرگەن پەسلى باھارغا، يېتىشتۈرگەن ۋەسلى دىدارغا. ئۇ سېنىڭ ئاتاڭ، ئۇ سېنىڭ ئاناڭ. ئېرىشتۈرگەن ۋەسلى دىدارغا، ئۇ سېنىڭ ئاتاڭ، ئۇ سېنىڭ ئاناڭ. ئەمدى ئۇنىڭ كۆزلىرى خىرە، بېلى ھايادەك ماڭالماي ئۆرە. ئەمدى ئۇنىڭ كۆزلىرى خىرە، بېلى ھايادەك ماڭالماي ئۆرە. يوقلىمىدىڭ ھۆرمەتتە بىرەر. ئۇ سېنىڭ ئاتاڭ، ئۇ سېنىڭ ئاناڭ. يىللار ئۇزار، ياشلىقىڭ ئۆتەر. سېنى ئۆمۈر خازانى كۈتەر. يىللار ئۇزار، ياشلىقىڭ ئۆتەر. سېنى ئۆمۈر خازانى كۈتەر. قەدىرلە ئۇنى بېشىڭدا كۆتەر. ئۇ سېنىڭ ئاتاڭ، ئۇ سېنىڭ ئاناڭ. ئۇ سېنىڭ ئاتاڭ، ئۇ سېنىڭ ئاناڭ. ئىمىنجان يۈسۈپ ھاجىم ئۇكامغا رەھمەت. مەن ئېلىپ چىققان بۇ مويسىپىت ئاتىمىز بىزنىڭ ھازىرقى زامان پېشقەدەم ئۇستاز ئەدەبىي تەرجىمانىمىز، لۇشۈنشۇناس توختى باقى ئارتىش ئاكىمىز بولىدۇ. بۇ ئاكىمىز 100 ياشقا يېقىنلىشىش ئالدىدا بىزگە نورۇزلۇق سوۋغا سۈپىتىدە مېھمانلارغا تېخى تۈنۈگۈن نەشردىن چىققان كۆڭۈلدىن كۆڭۈلگە يول ناملىق كىتابىنى نورۇزلۇق سوۋغات قىلىپ ئەپ كەپتۇ. نورۇزلۇق سوۋغىسىغا رەھمەت. مېھمانلىرىمىز قايتىش ئالدىدا باياتىن ئىمزا قويغان ئورۇندىن توختى باقى ئارتىش ئاكىمىزنىڭ نورۇزلۇق سوۋغىسىنى ئەپ كېتىشنى ئۇنتۇمايلى. رەھمەت. مەرھۇم رەھمەتلىك ئاتىمىز، رەھبىرىمىز ئەخمەتجان قاسىمى ئەپەندىنىڭ قىزى، دوكتور ھەم دوختۇر، بىزنىڭ تەبىئىي پەن ئالىملىرىمىزنىڭ ۋەكىلى ئادالەت قاسىم خانىمنى بىر ئىككى ئېغىز نورۇزلۇق سالام بېرىشكە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، سورۇن ئەھلى. مەن ئالدى بىلەن ھەممىمىزنىڭكى، ئۆزۈم شۇنىڭ ئىچىدە، بىزنىڭ ئۇلۇغ نورۇز بايرىمىمىزنى تەبرىكلەش بىلەن بىرلىكتە، ئاۋۋال ئاپام ماينۇر خانىمنىڭ سالىمىنى ھەممىڭلارغا يەتكۈزمەكچى. ئاپام بۈگۈن ئۆيدە مېھمان بولۇپ قالغانلىقى ئۈچۈن، يەنى ئوخشاشلا بىزنىڭكى ئاچا-سىڭىللار نورۇز بايرىمىنى سىزنىڭ ئۆيىڭىزدە ئۆتكۈزىمىز دەپ تەلەپ قىلغانلىقى ئۈچۈن ئۆيدە مېھمان بولۇپ قويۇپ كېلەلمىدى. ماڭا بۇ سالامنى يەتكۈزۈشنى ھاۋالە قىلدى. ھەممىسىنىڭكى بايرىمى مۇبارەك بولسۇن، ھەممىسىنىڭ سالامەتلىكى ياخشى بولسۇن، ھەممىسىنى ئاللا ئۆز نەزىرىدە ئوبدان ساقلىسۇن دېگەن سالامنى ھەممىڭلارغا يەتكۈزدى. رەھمەت. ئەمدى بايىتىن سۆزلەۋاتقانلارنىڭ ھەممىسى ئىجتىمائىي پەن ياكى يەنى سۆزنى تەتقىق قىلىدىغانلار سۆزلەپ كەلدى. ئەمدى بايىتىن مەن دەۋاتىمەن، بىز تەبىئىي پەنچىلەر يېڭىمىزدىن تۇرۇپ ئىش قىلساقلا بولاتتى. ئەمدى بۇ يەرگە گەپ قىلىشقا مېنىڭ تىلىم قىسقا، گەپ قىلىدىغانغا سۆز بايلىقىممۇ ئىنتايىن ئاز. پەقەتلا مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ مىراژ يېمەك شىركەتنىڭكى بۈگۈنكى مۇشۇ پائالىيەتنى ئورۇنلاشتۇرۇشىدىن مەن ئويلايمەن، مېنىڭ مۇشۇ سورۇنغا قاتناشقان ھەممىمىز ئىنتايىن خوش بولدۇق. بايىتىن نۇرغۇن ئادەم بۇنى دەپ ئۆتتى. ئەمدى بىزنىڭ تېخىمۇ خوش بولىدىغىنىمىز، بىزنىڭكى پۈتۈنلەي زامانىۋى، ناھايىتى سەۋىيەلىك مۇشۇنداق بىزنىڭكى مەدەنىيىتىمىزنى، بىزنىڭكى قېنىمىزدىكى بار گۈزەللىككە بولغان ئىنتىلىش بىلەن بىزنىڭكى پۈتۈن يەر شارىدىكى ھەممە خەلق ئىنتىلىدىغان يېمەكلىككە بىرلەشتۈرەلىگەن مۇشۇنداق بىر مىراژنىڭكى بىزنىڭ مەھەللىگە كېلىپ قالغانلىقى بىزنى تېخىمۇ خوش قىلىدۇ. مۇشۇ مىراژ دوستلۇق سارايىغا مۇشۇ يەرگە ئورۇنلاشقاندىن كېيىن، بەلكىم مۇشۇ يەردە كۈتۈشچىلەر بىلىشى مۇمكىن. ئەگەر ئەزبىراي خۇدا دەپ قول ئېلىشىپ كەلسەڭلار، كۈندە دېگۈدەك چۈشتە بىزنىڭ دوختۇرخانىنىڭ، بىزنىڭ مەكتەپنىڭ ئادەملىرى مۇشۇ يەردە ئوزۇقلىنىدۇ. ئۆزەڭلار بىلىسىلەر، ھازىر بىزنىڭكى يېڭى زاماندا بىزنىڭ ئىچكىرى ئۆلكىلەر بىلەن، چەت ئەللەر بىلەن، پۈتۈن دۇنيا بىلەن بولغان ئالاقىمىز چوڭقۇر قويۇقلىشىش ئارقىلىق بىزنىڭ يۇرتىمىزمۇ گۈللىنىۋاتقان ۋاقىتتا، بىزنىڭ مەكتەپكە بىر كۈندە كېلىدىغان مېھمان ئامېرىكىدىن تارتىپ ئافرىقىغىچە، بېيجىڭدىن تارتىپ شىزاڭغىچە ھەممە يەردىن ئادەم كېلىدۇ. ھەم ئۆزىمىزنىڭكى شىنجاڭنىڭمۇ ھەممە يېرىدىن ئادەم كېلىدۇ. بىز كەلگەن مېھمانلارنىڭ مۇتلەق كۆپچىلىكىنى، مەيلى ھۆكۈمەتنىڭ مېھمىنى بولسۇن، مەيلى مەلۇم بىر كىچىك كوللېكتىپنىڭ مېھمىنى بولسۇن ياكى شەخسىي مېھمىنىمىز بولسۇن، بىز ئاساسەن مۇشۇ يەرگە ئەكېلىمىز. بۇ يەرگە ئەكېلىشىمىزنىڭ سەۋەبى، بۇ ئورۇن بىزنىڭكى مىللەتنى، بىزنىڭ شىنجاڭنىڭكى ماھىيىتىنى پۈتۈن دۇنياغا تونۇشتۇرىدۇ. ئىككىنچى سەۋەبىمىز، بۇ يەرگە كەلگەندە بۇرۇنقىدەك ھېلىقى قورساقنى تويغۇزۇش ئەمەس، ھۇزۇرلىنىپ ئوزۇقلىنىش. ئۈچىنچى جەھەتتىن ئېيتقاندا، بىز پۈتۈن دۇنيا خەلقىگە بىز مۇشۇنداق ئۆزىمىزنىڭ گۈزەل يەرلىرىدە ناھايىتى ئۆلچەملىك تاماق يېگەنلىكىمىز ئۈچۈن بىزنىڭ شىنجاڭ خەلقى كەلگەندە بۇرۇنقىدەك ھېلىقى قورساقنى تويغۇزۇش ئەمەس، ھۇزۇرلىنىپ ئوزۇقلىنىش. ئۈچىنچى جەھەتتىن ئېيتقاندا، بىز پۈتۈن دۇنيا خەلقىگە بىز مۇشۇنداق ئۆزىمىزنىڭ گۈزەل يەرلىرىدە ناھايىتى ئۆلچەملىك تاماق يېگەنلىكىمىز ئۈچۈن بىزنىڭ شىنجاڭ خەلقى جۇغراپىيە شارائىتى ئىنتايىن ناچار، ئىقتىسادىمىز تەرەققىي قىلمىغان بولسىمۇ، بىز يەنە گۈزەل ياشىيالىدۇق دېگەن نەرسىنى مۇئەييەن قىلىمىز. ئەمدى يەنە بىرسى، ئەڭ قىسقىسى، ئاددىيسى، بىزگە ئىنتايىن يېقىن. بىز مەسىلەنگە ئەردەچوزىغا، يەڭە يولىغا ياكى باشقا ئورۇنلارغا بېرىش ئۈچۈن بىزگە قاتناش كېرەك، بىزگە ۋاقىت كېرەك. ئەمما بىزدە بۇنىڭ ھەر ئىككىلىسى بەزى ۋاقىتلاردا قىس بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزگە نىسبەتەن ئېيتقاندا، ئىككى بېكەت يولنى بۇ يەرگە كېلىپ ئوزۇقلىنىش، مېھمانلىرىمىزنى ئوزۇقلاندۇرۇش، قىسقا ۋاقىتتا بىز يەتمەكچى بولغان مەقسەتلەرگە ئاساسەن يېتىش ئۈچۈن بۇ سورۇن بىزگە جىق ياردەم قىلدى. ئەمدى بۈگۈن مۇشۇ سورۇن ئارقىلىق بۇلار ئۆزلىرىمۇ تەشۋىق قىلدى، بۇلارمۇ تېخىمۇ روناق تاپقۇسى. مەن ئويلايمەن، بىزنىڭ ئۇيغۇردا بىر گەپ بار، يامغۇر بىلەن يەر كۆكىرىدۇ، دۇگا بىلەن ئەر دەپتىكەن. ئەمدى كېرەم ئۇكىمىز ۋە ئۇنىڭكى شېرىكلىرى بۈگۈنكى مۇشۇ سورۇندىكى كىشىلەرنىڭ دۇگاسى بىلەن تېخىمۇ گۈللەپ كېتەر. ھەم مۇشۇنى مەڭگۈ ساقلاپ قېلىپ، بىز ۋە بىزدىن كېيىنكىلەرمۇ مېھمانلىرىنى داۋاملىق مەشەگە يوقلاش، ئەكېلىشكە تېخىمۇ گۈللەندۈرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سورۇن ئەھلىگە. دوكتور ئادالەت خانىمغا رەھمەت. ئەمدى بىز ئېكرانلىرىمىزدا ئانىلىرىمىزنىڭ ئوبرازى بولۇپ، ھەممىمىزدە ئانىغا بولغان مۇھەببەتنى كۆرسىتىۋاتقان پېشقەدەم سەنئەتكارىمىز زۇنۇن قىز ھەدەمنى ئىككى كەلىمە نورۇزلۇق سۆزىگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈنكى مۇشۇ نورۇز بەزمىگە قاتناشقان پېشقەدەم خانىملار، ئەپەندىلەر، ھەممىڭلارنىڭ نورۇز بايرىمى مۇبارەك بولسۇن. بۈگۈن مەن مۇشۇ يەردىكى ئولتۇرغان ئاياللار ۋاكالىتەن پۈتۈن ئاپتونوم رايونىمىزدىكى چوڭ-كىچىك ئاياللارغا نورۇز بايرىمىنى تەبرىكلەپ سالام يوللايمەن. ھەم بۈگۈنكى سورۇننى ئۇيۇشتۇرغان مىراج شىركىتىدىكى خادىملارنىڭ تېنىگە سالامەتلىك تىلەش بىلەن ئۇلارنىڭ باسقان ئىزلىرىدىن گۈللەر ئۈنسۇن. ئائىلىلىرى خاتىرجەم بولسۇن. بۇ مىراج شىركىتى پۈتۈن دۇنياغا نام چىقارسۇن. ئانىمىزغا رەھمەت. سورۇنىمىزدا بىر-بىرىمىزدىن كاتتا، بىر-بىرىدىن تۆھپىكار، بىر-بىرىدىن ئېسىل ئاتىلىرىمىز بار. ئۇلار نۇرغۇن ئۈگۈتلەر، نۇرغۇن ھېكمەتلەر بىلەن تولغان. ئۇلارنى بىر-بىرلەپ تەكلىپ قىلساق، بىزنىڭ ئارزۇيىمىز ئىدى. ئەمما پېشقەدەملەرنىڭ ۋاقتى، دەم ئېلىشىنى، ھەر خىل ئىشلارنى كۆزدە تۇتۇپ، بىز پېشقەدەملەرنىڭ ھەممىسىنى سورۇنغا بىر-بىرىدىن ئېچىقالمىغانلىقىمىزغا، مىراج شىركىتى سىلەرگە خىجالەتچىلىك بىلەن سالام بېرىمىز. ھەممە پېشقەدەملەرگە، ھەممە ئۇستازلارغا ۋاكالىتەن، ھەممە مويسىپىتلارغا ۋاكالىتەن پېشقەدەم رەھبىرىمىز يۈسۈپ ئەيسا ئاكىنى ئىككى كەلىمە نورۇزلۇق سۆزگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، يولداشلار. بىزنىڭ قەدىمكى ئۇستازلىرىمىز، ئالىملىرىمىزنىڭ بىر سۆزى بار. ئۇستاڭنىڭ ئالدىدا قولۇڭنى تارت، ئۇستازىڭنىڭ ئالدىدا ئاغزىڭنى تارت، دەپ. مەن بۇرۇن سىجاڭ ھېنىبىرىم بولغان بولساممۇ، بۈگۈن يىغىنغا قاتناشقانلار ھەممىسى مېنىڭدىن ئاقساقال، سەۋىيەسى يۇقىرى، ھۆرمەتلىك، بىلىملىك يولداشلاركەن. شۇڭا مەن گەپ قىلماي تىنچ ئولتۇراي دېگەندىم. لېكىن يولداشلار بىلەن بىرگە بۈگۈن بۇ بايرىمىمىزغا قاتنىشىپ، مانا يولداشلارغا ئوخشاش دوپپىنى كىيدىم. مەن خېلى ئۇزۇن بولدى دوپپا كىيمەيدىغان. بۈگۈن دوپپىنى كىيىۋىدىم، خىيالىمدا ئۆزەمگىمۇ خېلى قالماشتى، ياراشتى. يەنە بىرسى، نورۇز ئېشىنى ئىچتىم. ئىچكەندىن كېيىن، بۇ نورۇز ئېشى ماڭا تەسىر قىلدى. يەنە بىرسى، يولداشلار سۆزلىگەندىن كېيىن يولداشلارنىڭ سۆزلىرى ماڭا تەسىر قىلىپ، ماڭا بىراز ئىلھام كەلدى. شۇڭا ئەمدى باشقا ۋاقىتلاردا سۆزلەپ، بۇ ئۆزىمىزنىڭ نورۇز بايرىمىدا سۆزلىمەي ئولتۇرسام، بىراز ئەمدى بىئەپ بولۇپ قالغۇدەك، خىجىل بولۇپ ئولتۇرۇپ، ئەمما ئاخىرى ئىككى ئېغىز گەپ قىلىپ قوياي دەپ، مەيەگە چىقتىم ئەمدى. مەنمۇ يولداشلارغا ئوخشاش زور خۇشاللىق بىلەن ئۆزىمىزنىڭ نورۇز بايرىمىمىزنى قىزغىن تەبرىكلەيمەن. مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئاپتونوم رايونىمىز شىنجاڭدىكى نورۇز بايرىمى ئۆتكۈزىدىغان ھەر مىللەت خەلقىگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن، بايرىمىڭىز بىلەن تەبرىكلەيمەن. نورۇز بايرىمى ھەقىقەتەن بۇ ئىنتايىن ئەھمىيەتلىك بىر بايرامكەن. بۇ تەبىئەت بايرىمى، مەدەنىيەت بايرىمى، ئىشلەپچىقىرىش بايرىمى. بۇ بايرامنى يولداشلار، يۇقىرىدا ئىمىن تۇرسۇن پېشقەدەم ئاكىمىز بۇنى ئاپتونوم رايون رەھبەرلىككە ئىنكاس قىلىپ، بۇ بايرامنى مەخسۇس مۇشۇنداق ئۆتكۈزىدىغان، ھۆكۈمەت ئېتىراپ قىلىپ، مەخسۇس ئۆتكۈزىدىغان بىر بايرام ئورۇنلاشتۇرۇپ بەرسە دېگەن تەكلىپنى قىلدى. مەن بۇ تەكلىپكە قوشۇلىمەن. ھەم يولداشلارمۇ ھازىرقى باشلىقلار بىلەن يېقىن ئۆتىدۇ. مەن ئۇلار بىلەن تېخىمۇ يېقىن ئۆتىمەن. بۇرۇن بىرگە ئىشلىگەن، ھازىر دەم ئالساممۇ، تېلېفون بەرسەم ھە دەيدۇ ئۇلار. مانا بولغانكىن يولداشلارنىڭ پىكرىنى مەن يەتكۈزىمەن. ئەمدى مۇشۇ مەسىلىدە سىلە، ئەلقەم ئەخمەت، سىلى بىر يازغۇچى بولغان تازا ئوبدان بىر دولىلىق ماتېرىيالنى يېزىپ، يۈگۈڭنىڭ تاغنى يۇتۇشى ئەينى ۋاقتىدا خۇدانى تەسىرلەندۈرگەن بولسا، بىزنىڭ بۇ تەكلىپ پىكرىمىز ھازىرقى باشلىقلارنى تەسىرلەندۈرەلەيدىغان، ئەييا، خىڭخو دەيدىغان مۇنداق بىر سەۋىيەدە بىر دوكلاتنى يېزىپ چىقسىڭىز، مەن ئاندىن بۇلارنى ئىزدەپ يۈرۈپ، بۇنى بىر ھەل قىلساق، بۇ ناھايىتى ياخشى پىكىر بولدى. بۈگۈن مۇنداق ئولتۇرۇپ قارىسام، بىزنىڭ نۇرغۇن پېشقەدەملىرىمىز شۇنداق بىلىملىك، بۇلار بىز مىللىتىمىز ئۈچۈن، دۆلىتىمىز، ئاپتونوم رايونىمىز ئۈچۈن زور بايلىق ئادەملەر. مانداق قارىسام، بۇ يولداشلار ياشقا چوڭلاپ كېتىپتۇ. چېچى ئاقىرىپ كېتىپتۇ، چىشى ساغىرىپ كېتىپتۇ، بەزى كېسەللەرگە گىرىپتار بولۇپ قاپتۇ. ئەمدى بۇلارنى قۇتقۇزۇش ئىنتايىن مۇھىم مەسىلە. ئۆمرىنى ئۇزارتىش ئىنتايىن مۇھىم مەسىلە. شۇڭا بۇ جەھەتتە پۈتۈن جەمئىيەت كۆڭۈل بۆلسەك، تەشكىلمۇ يەنە ھازىرمۇ كۆڭۈل بۆلۈۋاتىدۇ، بۇندىن كېيىن بىر تېخىمۇ كۆڭۈل بۆلۈش مەسىلىسىنى بىر ئويلاپ كۆرسەك، بۇ جەھەتتىمۇ تەشكىلىي ئەھۋالنى بىر ئىنكاس قىلىپ باقساق بولغۇدەك. بولمىسا، بۇ جان دېگەن خۇدانىڭ، جان خۇدانىڭ دېگىنىگە ئادەتتىكى ئىشىنىپتىمەن. مۇشۇ يىشۆيەندە سۇلايمان دوختۇر دەپ شۇنداق بىر ياش دوختۇر بولىدىغان، ئەمدى 60 ياشقا كىرگەن. بۇ ناخشا ئېيتىپ دۇتار چالالايدۇ. ناخشا ئېيتىپ دۇتارنى چالسا، بىرىنچى مىسراسى بۇلبۇل تولا سايرايدۇ داۋانچىڭنىڭ غولىدا، ئۆلمەيمەن دېگەن بىلەن جان خۇدانىڭ قولىدا دەپ تاراڭ، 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 تاراڭ چالىدىغان. ۋاي، بۇ نېمە دېگىنىڭ دېسەك، ۋاي يۈسۈپ ئاكا، ئەمدى جان خۇدانىڭ قولىدا، مۇشۇ داۋانچىڭنىڭ مايناقسىگە دەپ. بۇ ئۆتكەن يىل كېسەل بولۇپ ۋاپات بولۇپ كەتتى. ئۇنىڭ ۋاپات بولۇشىنى ھېچكىم ئويلاپمۇ كۆرمىدى. تېنى شۇنداق ساقتى. دېمەك، بۇ جان دېگەن، بۇ ئوبدان ساقلىمىساق، ئۆزىمىز تىرىشمىساق، خۇدايىمنىڭ قاچان ئالغۇسى كەلسە، شۇ كەمدە ئالىدىكەن. ئەمدى خۇدانىمۇ تەسىرلەندۈرۈش، ئاستاراق ئېلىش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ جاننى ئاسرىشىمىز كېرەك. خۇددى پۇلنى ئىقتىساد قىلىپ ئىشلەتكەنگە ئوخشاش، جېنىمىزنىمۇ ئىقتىساد قىلىش كېرەك. ھەرگىز جېنىمىزنى ئىسراپ قىلىۋاتساق بولمايدۇ، يولداشلار. جان دېگەنمۇ ھېلىقى نورمىلىق. 30 يىل بىز ئاشلىقنى نورمىلىق قىلىپ، كۈندە بىر جىڭ ئاش يەيدىغان. جېنىمىزنىمۇ خۇددى ئاشۇ بىر جىڭ ئاش يېگەن ئىقتىساد قىلىپ، ئوبدان ئاسراپ، ئۇزۇن ئۆمۈر كۆرۈشكە ھەممىمىز تىرىشساق. جان خۇدانىڭ قولىدا، خۇدا قانداق قىلسا شۇنداق قىلدى دېسەك، خۇدا ئاندىن ئوبدان تۇتمىساق جېنىمىزنى، ئىسراپ قىلساق، ياخشى ئۆتكەزمىسەك، مانا ئەپ كەتسىمۇ ئەپ كېتىدۇ. شۇڭا مۇشۇ جاننى ئاسرايدىغان، ئۇزۇن ئۆمۈر كۆرىدىغان ئىشنى، دوختۇرلىرىمىزمۇ خىزمەتنى تېخىمۇ ئوبدان ئىشلىسەك، ئاۋاي بىر جوشۇ خانىم، ئادالەت خانىم بارمۇ؟ بۇ بۇندىن كېيىن مۇشۇ ياشانغانلارنى داۋالاپ ئۆمرىنى ئۇزارتىش مەسىلىسىنى، شۇ يەردە يانجاڭ باركەن بۇ يەردە. ئوبدان بىر ئويلاشساق بولغۇدەك. بىرسى تەشكىلمۇ ئويلىسۇن، جەمئىيەت كۆڭۈل بۆلەيلى، بالا-چاقىلار كۆڭۈل بۆلەيلى. يەنە بىرسى ئۆزىمىزنىڭ جېنىنىمۇ ئۆزىمىز ئاسرايلى. بۇ مەسىلە ناھايىتى مۇھىم. يەنە بىرسى، بۇ يولداشلار بىر بايلىق. بۇ يولداشلارنىڭ مۇشۇ بايلىقىنى قېزىش ئىشىنى ئوبدان ئويلىمىساق بولمىغۇدەك. بۇ يولداشلار نېرىقى ئالەمگە كەتكۈچە ھەممە ئىنسانغا پايدىلىق بايلىقلىرىنى مۇشۇ يەردە قالدۇرۇپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز. ئەمدى قالدۇرۇپ كېتىش ئۈچۈن بىرسى ئۆزى تىرىشىشى كېرەك، يەنە بىرسى بۇ جەمئىيەت تەشكىلىنى بىر ئامال تاپمىساق بولمىغۇدەك. ئابايا، نېمىنىكى، ۋۇليەننىڭ جۇشىسى ھېتەم جۇرۇڭغىمۇ دېدىم. سىلىمۇ ھېتەخۇن ئەمدى مۇشۇ يەردە ئويلاپ قويۇلدى دېسەك، ۋاي بولدى، ياخشى گەپ بولدى دېدۇق. بۇ ناھايىتى ياخشى. ئەمدى بۈگۈنكى سورۇننى ئورۇنلاشتۇرغان، بۇ مىراج ئۇيغۇر تائاملىرى، تاماقلىرى شىركىتى بۈگۈن ناھايىتى ياخشى ئىش قىپتۇ. ساۋابلىق ئىش قىپتۇ. يىلنىڭ بېشىدا ساۋابلىق ئىش قىلسىڭىزلار، ئاخىرغىچە ساۋاب تاپىسىزلار. بۇ ساۋابنىڭ پايدىسى كېلەر يىل مۇشۇ كەمگىچە مۇشۇ كۈن بىر يىللىق رولىنى جارى قىلىدۇ. بۇندىن كېيىن ئىشىڭىزدا تېخىمۇ روناق تاپىدۇ. ئەمدى بۇ يەرگە كەلگەندىن كېيىن ھەممىمىز خوش بولىمىز. بىز ئۇيغۇر مىللىتىمۇ قالغان مىللەتلەرگە ئوخشاش، تارىخىي مەدەنىيىتىمىز، ھازىرقى مەدەنىيىتىمىز، تارىخىي ھەم زامانىۋى مەدەنىيىتىمىز ۋە سەنئىتىمىز بار مىللەت. مىللەت. ھېچنېمىنى قىلالمايدىغان مىللەت ئەمەس. قولىمىزدىن ھەر ئىش كېلىدۇ. ھازىر مانا مۇشۇ ئىشلارنى قىلىشىمىز بىزنىڭ ئاتا-بابىلىرىمىزدىن قالغان، ئاتا-بابىلىرىمىزدىن قالغان ئىلغار تېخنىكا، ئىلغار سەنئەت. نەقىش دەيمىز بۇنى. شۇنداقمۇ؟ نەقىش سەنئىتى. يەنە بىرسى ئەمدى ھازىرقى زامانىۋى بىلەن قەدىمكىنى بىرلەشتۈرگەن. مۇشۇنداق ئەمەلگە ئاشۇرۇشتا بىرسى پارتىيىنىڭ توغرا مىللىي سىياسىتى، قولۇڭدىن كەلگەن ياخشى ئىشنى قانچىلىك قىلالىساڭ، شۇنچىلىك قىلساڭ بولىدۇ. بۇ يولداشلار پارتىيىنىڭ مىللىي سىياسىتىدىن توغرا پايدىلانغان، ئىسلاھات، ئېچىۋېتىش سىياسىتىدىن تولۇق پايدىلانغان. بۇ يەردىلا ئېچىپ قالماستىن، مالاشىيەدىمۇ دۇكاننى ئاشخانا ئېچىپتۇ. بۇ نەگىلا بېرىپ قىلسا بولىدۇ. بۇ ناھايىتى ياخشى. بىرسى سىياسەت ياخشى، يەنە بىرسى بىز ئەنئەنىمىزنى جارى قىلدۇرغان، ئۆزلىرى تىرىشقان. يەنە بىرسى مۇشۇ ئاتۇش روھى. ئاتۇش روھى بۇ ناھايىتى ياخشى. مەن شۇنداق ئويلايمەن، ئەگەر شىنجاڭدىكى بىزنىڭ ئاز سانلىق مىللەتلەر بولۇپمۇ ئۇيغۇرلار ئاتۇشنىڭ روھىدىن ئاشۇ يېرىمىدىن پايدىلىنىدىغان بولسا، بىز ئاللىقاچان باي بولۇپ كېتىمىز. بەزىلەر ئاتۇشنى كۆزگە ئىلمايدۇ، ۋاي ئاتۇش ئانداق مانداق دەپ. مېنىڭ چوغانما ئاتۇشنى مەن ياخشى كۆرىمەن. ئاتۇشنىڭ ئادەملىرى بىرىنچىسى كاللىسىنى ئىشلىتىدۇ. بۇ ئىشنى قىلاممۇ، قىلمايمۇ؟ پايدىسى بارمۇ، يوقمۇ؟ ئويلاپ بىر ئىش قىلىدۇ. ئىككىنچىسى جاپا مۇشەققەتكە چىداپ ئىشلەيدۇ. ئۈچىنچىسى ئۆزئارا ياردەم قىلىدۇ. تۆتىنچىسى تىرىشچانلىق، ئىقتىسادچىلىق بىلەن ئىش قىلىدۇ. بۇ مېنىڭ ئويلىغانلىرىمدا مۇشۇ ئاتۇشنىڭ ئادەملىرى ھەر ئىش قىلسا ئويلاپ قىلىدۇ. ئاتۇشنىڭ ئەتراپى ھەممىسى مانا نېمە، ساي. ئاشۇ كىرگەن كۈنلەر بىر ئەندى باغ. بۇ ئاش ئاتۇش خەلقىنىڭكى جاپا مۇشەققەتكە چىداپ ئىشلەيدىغان روھىنىڭ بارلىقى. يەنە بىرسى، بۇلار مائارىپقا كۆڭۈل بۆلىدۇ. تۇل خوتۇنمۇ بالىسىنى ئوتتۇرا مەكتەپكىچە ئوقۇتىدۇ. ئۇ يەردە ساۋاتسىز يوق، ئۇ يەردە دىۋانە يوق. شۇنداققۇ؟ يەنە بىرسىدە ئاندىن بۇلار ئۆزئارا ياردەم بېرىدۇ. مەن مۇشۇ ئىچكىرىسىگە بارسام، بىرەر يېرىم كۈن ۋاقىت چىقىرىپ، ئىچكىرىسىگە بېرىپ ئىشلەۋاتقان سودىگەرلەرنى يوقلاپ قويىمەن. قانداق قىلدىڭ؟ ئاش زىيان تارتقىنى، چاتاق تاپقىنى ئاش باشقا يۇرتلۇقلار بىزنىڭ يۇرتتىن بارغان. ئەمدى ئاتۇشتىن زىيان تارتقان بىرىمۇ يوق، ھەممىسى پايدا ئالغان بۇلار. ئاتۇشلۇقلار پايدا ئالىدۇ. مەسىلەن، بىزنىڭ تۇرپاننى ئالىدىغان بولساق، شۇنچە جاپا بىلەن ئۈزۈمنى ئىچكىرىسىگە ئەپىرىپ تارتىپ، پۇلنى يىغىدىغاندا ئۆزى يىغماي، باشقا بىرسىنى يىغ دەپ، ئاشۇنىڭغا سەپ قويدى. شۇنىڭ بىلەن ئۇ پۇلنى يانچۇقىغا سەپ قېچىپ كېتىدۇ. ئالدامغا ئۇچرايدۇ. ئاخىرى بېرىپ يىغلاپ قاقشاپ نۇرغۇن تەرەپلىرى بار. ھەتتا مەن مۇشۇ ئاتۇشقا بېرىپ، بەزى ئەرلىرى ئىچكىرىسىگە سودىغا كەتكەن، چەت ئەلگە سودىغا چىقىپ كەتكەن ئاش ئاياللاردىن سوراپ، يولدىشىڭىز بارمۇ دېسە، بار دەيدۇ. قەيەردە دېسەك، ئەتىگەندە نېمە قەشقەرگە كەتكەن، بازارغا كەتكەن. ھەرگىز باشقا يەرلەرنىڭ ئاياللىرى بولىدىغان بولسا، ئېرىڭ قەيەردە دېسە، ۋاي، ئەر كەتكىلى 3-4 يىل بولدى، بىزنى ئۇنتۇپ قالدىمۇ، نېمە بولدى، خەتمۇ يازمايدۇ. ئاخىرى ئادەم ئامدان بولسا بولدى، يامان بولسا چاتاق چىقىرىدۇ. ئاتۇشنىڭ ئاياللىرىمۇ، يولدىشىڭىز بار، يولدىشىم بار. ئەتىگەندە ئاش قەشقەرگە كەتكەن، ھەرگىز ئالمۇتىغا كەتكەن دېمەيدىكەن بۇلار. مۇشۇنچىلىك. شۇڭا مەن ئاتۇشقا قول قويدۇم. ئاتۇشنىڭ روھى بولىدىغان بولسا، ئاتۇشتەك ئويلاپ، ئاتۇشتەك ئىشلىسە، بىزنىڭ خەلقىمىز خېلى بۇرۇنلا باي بولۇپ كېتىدۇ. شۇڭا مەن بۇلارنىڭ مۇشۇنداق ياخشى ئىشلىشىدە پارتىيىنىڭ سىياسىتى، ئۆزلىرىنىڭ تىرىشچانلىقى، مىللىي ئۆرپ-ئادەت، سەنئىتىمىز، ئاتۇش روھى بىرلەشتۈرۈلگەن. بۈگۈن كەلدۇق، بىر كۈن شۇنداق ئوبدان ھۇزۇرلاندۇق. بۈگۈن داستىخاننى ئوبدان تەييارلاپسىزلەر. بۇنىڭ ئۈچۈن چوڭ رەھمەت. بۇندىن كېيىنمۇ بۇنى ئۇنتۇپ قالماي، ئادەمگەرچىلىكلەر داۋاملىق بولۇپ تۇرىدۇ. سىزلەر ئۈچۈن مانداق كۆپچىلىكنى بىرەر قېتىم مېھمان قىلماقمۇ ئانچىلىق كەتمەيدۇ. شۇڭا كېلەر يىلنىكىنىمۇ بۇنىڭدىن چوڭراق تەييارلىق قىلىپ قويۇشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ئانداق بولسا يولداشلارغا رەھمەت. ئەمدى مەن مۇشۇ ئاتۇشلۇقنى ياخشى كۆرگەندىن كېيىن، يېقىندا مەن ئوغلۇمغا بىر ئاتۇشلۇق قىزنى ئەپەردىم. ئاتۇش بىلەن تۇغقانمۇ قالدىم. شۇنىڭ بىلەن مەن ئۇ قىزغا، ئاشۇ نېمىگە، قۇدىلارغا دېدىم، سىلەر ئاتۇشلۇقكەنمىز، ئەمما ئاتۇش روھىنى جارى قىلىپ، تېخىمۇ بىر روھراق دەپ باقىنە دېگەن، ۋاي بولىدۇ دەپ ھازىر ناھايىتى ئوبدان ئىشلەۋاتىدۇ. يولداشلارغا رەھمەت. ھەممىمىزنىڭ تېنى سالامەت بولسۇن. بولۇپمۇ مۇشۇ ياشانغان ئۇستازلىرىمىزنىڭ، پېشقەدەملىرىمىزنىڭ تېنىنىڭ سالامەت بولۇشىنى، ئۆمرىنىڭ ئۇزۇن بولۇشىنى، تۇرمۇشىنىڭ بەختلىك بولۇشىنى، ئاخىرقى ئۆمرىنى ياخشى ئۆتكۈزۈپ، تېخىمۇ زور تۆھپىلەرنى يارىتىشىنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن ھەم بىز شۇنداق ئۇلارنىڭ خىزمىتىنى قىلىش ئۈچۈن تىرىشىمىز. يولداشلارغا رەھمەت. يۈسۈپ ئەيسا ئاكامغا رەھمەت. بارلىق ئاتىلارغا ۋاكالىتەن بىز ئەۋلادلىرىغا ئىنتايىن مەنىلىك، ياخشى نەسىھەت قىلغىنىغا رەھمەت. يەنە بىر قېتىم رەھمەت. بىز ھازىر يۈسۈپ ئەيسا ئاكىمىزنىڭ تەلىپى بويىچە پېشقەدەم تەتقىقاتچىمىز، ئۇستازىمىز ئابدۇشۈكۈر تۇردى ئەپەندىنى ئىككى كەلىمە نورۇزلۇق سۆزگە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، نورۇز ئەھلى. ماڭا سۆز بەرگىنى ئۈچۈن رەھمەت. مېنىڭ ئارتۇق سۆزۈم يوق. ئەمدى بۈگۈنكى سورۇندا مەشەدىكى نورۇز ئەھلى، پېشقەدەملەر، زىيالىيلار، ئاياللار ھەممەيلەن جەم بوپتۇق. دىدار غەنىيمەت. ماشۇنداق بىر سورۇنغا جەم بولغانلىقىمىز ئۈچۈن مەن ئىنتايىن خۇرسەنتمەن. بۇ خۇرسەنتلىك باھار خۇرسەنتلىكى، بۇ خۇرسەنتلىك دىدار خۇرسەنتلىكى، جەم بولغان خۇرسەنتلىكىمىز. مەن ئەمدى تولا سۆز قىلالمايمەن. مەن شائىرمۇ ئەمەس، شېئىرمۇ ئوقۇيالمايمەن. ئەمما بەزىدە كىشى خۇشال بولغاندا ياكى خاپا بولغاندا قىلغان گەپلىرى شېئىرغا ئوخشاپ قالىدىغان ئوخشايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن پېشقەدەملەرنى، بىزنىڭ ئارىمىزدىن كەتكەن، رەھمەت، ئەسلەپ قالىمەن بەزىدە. ئەسلەپ مانداق بىر نەرسە دېگۈم كېلىدۇ. بۇغدىغا ئوخشىتىمەن ئەجدادلارنى. ماڭلايدا قات-قات قورۇق، بېشىدا قار. كۆكسىدە ئېقىپ پۈتمەس قاينام بۇلاق. ئېتىكى مەڭگۈ سۇلماس كۈلگەن باھار. پاقىلار تاغدىن ماكان تۇتۇپ تۇرۇپ، تىمىسقاپ تاغ كوكىسىنى كولايدىكەن. پاقىلار بۇلاقتىن سۇ ئىچىپ تۇرۇپ، لەش بىلەن سۇ يۈزىنى بۇلغايدىكەن. پاقىلار ئۆزلىرىنى بۇلبۇل دەرمىش. ھۈنىرى ناماشەمدە غەۋغا سالماق، چاشقانلار كۆرەڭلەشمىش تاغ تەشتىم دەپ، ئۇنىڭدىن قالغان مىراس سېسىق ماياق. ئەمما تاغ قەددى مەڭگۈ پۈكۈلمەيدۇ. قارىغايلار ياپراقلىرى تۆكۈلمەيدۇ. بۇلاقلار ئۆركەشلەردە دەريا بولۇپ، ئەجدادلار يازغان تارىخ كۆمۈلمەيدۇ. ئابدۇشۈكۈر ئاكامغا رەھمەت. سالامەت بولۇڭ. ئەمدى ئۇستاز ئانا سەنئەتكارلىرىمىزدىن رابىيە مۇھەممەد ھاجىم ئاپىمىز، جەمىلە قۇربان خانىم، تۇنىسا سالاھىدىن ئاپاي، رىسالەت ھاپىز ئاپايلارنى سەھنىمىزگە تەكلىپ قىلىمىز، مەرھەمەت. ئاتىلار، ئانىلار، سىلەر سالامەت بولۇڭلار، ئۆمرۈڭلار ئۇزۇن بولسۇن. ئاتىلار بولمىسا ئۆيىمىزدە بەرىكەت بولمايدۇ. داستىخىنىمىزدا، تۆرلىرىمىزدە سىلەر تاغدەك يۈرەك بولۇپ ئولتۇرۇپ بېرىڭلار. ئانىلىرىمىز سالامەت بولۇڭلار، ئۆمرۈڭلار ئۇزۇن بولسۇن. سىلەر ئۆيىمىزدە بولمىساڭلار، بىزگە يېتىملىكنىڭ دەردى ئۆيىمىزدە بوران ئۇچىدۇ. ئەمدى ئاتىلىرىمىزنى، ئانىلىرىمىزنى مىراج مەشرىپىگە تەكلىپ قىلىمىز. ئىزباسارىڭلار ئەيسا بەگنىڭ ئورۇنلىشىدا مىراج مەشرىپىگە ھەممەيلەن مەرھەمەت. بىر ئاللادىن تىلەيمەن، بىر خۇدادىن تىلەيمەن، بىر خۇدادىن تىلەيمەن. ئىنسابى يوق بەندەڭنىڭ ئىنسابىنى تىلەيمەن، ئىنسابىنى تىلەيمەن. ئىنسابى يوق بەندەڭنىڭ ئىنسابىنى تىلەيمەن، ئىنسابىنى تىلەيمەن. دەتكە دەت بەرگەن خۇدا، دەتمەنگە دەت بەرگەن خۇدا، دەتمەنگە دەت بەرگەن خۇدا. شۇنچىلا دەتنى بېرىپ، ھەسسىلەپ بەرگەن خۇدا، كۆپىيلەپ بەرگەن خۇدا. دەتكىلەي ۋاي دەتكىلە، ئادەتكە زەينەپ ھەدە، چىقىپ بېرىڭ، زەينەپ ھەدە، چىقىپ بېرىڭ. دەتكەگەننى كىم بىلە؟ ئىككىمىزنىڭ يا دەردىنى ياراتقان خۇدايىم بىلە، ياراتقان ئاللا بىلە. ئاتۇشنىڭ يولى يامان، توشۇيدۇ ئوتۇن سامان، توشۇيدۇ ئوتۇن سامان. نادان بالا بىلمەيدۇ، ۋاي ھەممىدىن كۆيۈك يامان، ھەممىدىن كۆيگەن يامان. تۆت پەدىگە چالمايتتىم، تۆت پەدىگە چالمايتتىم، چالدۇرغان مېنىڭ يارىم، چالدۇرغان مېنىڭ يارىم. راست سۆزۈمنى ئېيتساڭچۇ، راست گېپىمنى ئېيتساڭچۇ، ئەجەب قىينالدى بۇ جانىم، ئەجەب قىينالدى بۇ جانىم. ئوي، ئەجەب قىينالدى بۇ جانىم. كېچە ياتتىم غەم بىلەن، كېچە ياتتىم غەم بىلەن، كۆزۈم ياشى نەم بىلەن، كۆزۈم ياشى نەم بىلەن. قاچانمۇ كۆرۈشەمىز، قاچانمۇ كۆرۈشەمىز، مېھرىبانىم سەن بىلەن، مېھرىبانىم سەن بىلەن. ئوي، مېھرىبانىم سەن بىلەن. بارلىق ئۇستازلار، ئانىلار، مىراج شىركىتىنىڭ داستىخىنى سىلەرگە 365 كۈن كېچە-كۈندۈز ئوچۇق. بىز سىلەرنىڭ داۋاملىق مىراجنىڭ داستىخىنىغا مېھمان بولۇشۇڭلارنى تەكلىپ قىلىمىز. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى نورۇز پائالىيىتىمىز مەشەدە ئاخىرلاشتى. پېقىر مىسكىن يېتىملەرگە ھەمىشە رەھىم شەپقەت قىل. نەپسىڭ راھىتىنى دەپ جىگىن قىلما، جىگىن قىلما. بىۋاپالىقنى. تەپەككۇر ئۇر بۇنىڭ بىلەن، ھاياتىڭ كەلگۈسىن ئويلان. تەمە قىل ئەگەر تەڭلىكنى گادادىن، ۋاي گادادىن، ئەۋلىيالىقنى. ۋاي كۆڭۈل چەكسىز دېڭىز، ھەي، ۋاي زېمىننى تەڭشىگەي ئادىل. قەدەر دەرياسىدا يۈزلەپ كۆرۈپ بۇ، كۆرۈپ بۇ ئەۋلىيالىقنى. نىگارىن ئىزدىگەن كاككۇك تېپىشقاي سۆيگۈ گۈلزاردا. قىزىق ھەردەم باغلىغىن ئەلگە مۇھەببەت ئاشنالىقنى. ھايا دەردى مۇھەببەت ئاشنالىقنى. تۇخۇمۇم باردۇر مېنىڭ مازار بېشى. بېشىدا تا. مازار بېشى. دادا، نورۇز بايرىمى دېگەن قانداق بايرام؟ ئوغلۇم، نورۇز بايرىمى ئۇيغۇر، قازاق، قىرغىز، تاجىك، ئۆزبېك، تاتار قاتارلىق مىللەتلەرنىڭ ئەنئەنىۋى باھار بايرىمى. ھەر يىلى 3-ئاينىڭ 21-كۈنى كۈن بىلەن تۈن تەڭلىشىدۇ. بۇ قىش پەسلىنىڭ ئاخىرلىشىپ، باھار پەسلىنىڭ باشلانغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئەجدادلىرىمىز مانا مۇشۇ كۈننى نورۇز بايرىمى قىلىپ، تۈرلۈك ئەنئەنىۋى پائالىيەتلەر بىلەن تەبرىكلەپ، تەنتەنە قىلىپ كەلگەن، ئوغلۇم. ھە، چۈشەندىم، دادا. بارنى جىلىغان نورۇز، ھاياتنى گۈللىگەن نورۇز. بارنى جىلىغان نورۇز، ھاياتنى گۈللىگەن نورۇز. مۇھەببەتتە بىنالىقنى يۈرەكتىن كۈيلىگەن نورۇز. مۇھەببەتتە بىنالىقنى يۈرەكتىن كۈيلىگەن نورۇز. نورۇز كەلدى، باھار كەلدى، كەڭ دالىلار ياساندى. نورۇز كەلدى، باھار كەلدى، كەڭ دالىلار ياساندى. ھايات بولماق قەلبلەر شاد، يىگىت ئىشچان ۋاپادار قىز. ھايات بولماق قەلبلەر شاد، يىگىت ئىشچان ۋاپادار قىز. باھارنى چىللىغان نورۇز، ھاياتنى گۈللىگەن نورۇز، باھارنى جىللىغان نورۇز، ھاياتنى گۈللىگەن نورۇز، مۇھەببەت ھەم ئىناقلىقنى يۈرەكتىن كۈيلىگەن نورۇز، مۇھەببەت ھەم ئىناقلىقنى يۈرەكتىن كۈيلىگەن نورۇز. نورۇز باھار يىلنىڭ بېشى، يېڭى ھايات باشلايدىغان. نورۇز بىلەن مەنزىل تامام، ئۇلۇغ قەدەم تاشلايدىغان. بايرىمىڭىز مۇبارەك بولغاي. بىرگە بولغاي. نېمە قىلىسەن؟ ئازاد قىل شۇ يارىنى. بۈگۈنكى قۇتلۇق بايرىمىمىزنىڭ مۇبارەك داستىخىنىنى سالغان ھىممەت ئىگىلىرى مىراج شىركىتىنىڭ ساھىبخانلىرىنى مەن مېھمانلارغا تونۇشتۇرماقچى. قېنى، مەرھەمەت! مىراج شىركىتىنىڭ قۇرغۇچىسى، باش نازارەتچىسى ئابدۇزاھىر ھاجىم. مىراج شىركىتىنىڭ باش دىرېكتورى كېرىم مامۇت ھاجىم. مىراج شىركىتىنىڭ قانۇنىي ۋەكىلى، ھول سالغۇچىسى ئابدۇرېشىت ھاجىم. مىراج شىركىتىنىڭكى ئىقتىسادقا مەسئۇل ھول سالغۇچىلىرىدىن بىرى ئابدۇۋەلى ھاجىم. مىراج شىركىتىنىڭ كۈندىلىك باشقۇرۇش ئىشلىرىغا مەسئۇل دىرېكتورى مىرئەخمەت ھاجىم. مىراج شىركىتىنىڭ ئىشخانا مۇدىرى مىنەۋەر خېنىم. مىراج شىركىتىنىڭ كېيىنكى ئىزباسارلىرى ئەمەتجان ھاجىم. يەنە بىر ئىزباسارى رەھمەتۇللا ھاجىم. بىز مىراج شىركىتىگە مۇشۇنداق نورۇزلۇق داستىخاننى، مۇشۇنداق جامائەت ئەربابلىرى بىزگە يول ئېچىپ، بۈگۈنگە ئۇلاپ كەلگۈچى ئەدىبلىرىمىز، سەنئەتكارلىرىمىز، ئالىملىرىمىزغا داۋاملىق داستىخىنىنىڭ كەڭرى، داۋاملىق بايراملىق داستىخان چايلىرىنى تەييار قىلىپ تۇرۇشىنى قىزغىن قارشى ئالىمىز. رەھمەت. ھەمدە مىراج شىركىتىنىڭ باش نازارەتچىسى ئابدۇزاھىر ھاجىم ئۆزىنىڭ ئالىملىرىمىز، جامائەت ئەربابلىرىمىز، ئاتىلىرىمىز، ئانىلىرىمىزغا دەيدىغان بىر ئىككى ئېغىز سۆزى باركەن. مەرھەمەت. مۇھتەرەم مىراجنىڭ ئەزىز مېھمانلىرى، مەن سۆز قىلىشتىن بۇرۇن مۇشۇ يېمەك-ئىچمەك ساھەسىدە قوزغىلىش خاراكتېرلىك تەسىر كۆرسەتكەن كېرىم مامۇتنى بىرىنچى قېتىم سۆز تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن مۇشۇ سورۇنىمىزغا ئۇلۇغ قەدەملىرىنى ئايىماي بېسىپ كەلگەن ئۇستاز، ئاتا، ئانىلار. سورۇننى ئورۇنلاشتۇرغاندا مەن مۇ يەردە بولمىغانلىقىم ئۈچۈن مەنمۇ تېخى ئاخشام يېتىپ كەلدىم. شۇڭا ما چاقىرىلغان مېھماننىڭ 60 ياشتىن ئاشقان. بايراملىق توپلىيدىمىز، سىز ئۆزىڭىزنىڭ توپلىشى شەرتكى. ھا، بىزنىڭ مىراجنىڭ قارامەت ياراش، 10 ياش ياشىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئاتىلار، ئانىلار. نورۇز بايرىمىمىزغا قۇتلۇق بولغاي! بۈگۈن ئەجدادلىرىمىزدىن بىزگە ئۇدۇم قالغان، سىلەر ئاتىلىرىمىز، ئانىلىرىمىز بىزگە يەتكۈزگەن قۇتلۇق نورۇز بايرام كۈنى. بۈگۈن مىراج شىركىتى بىزنىڭ ئەجدادلىرىمىزدىن قالغان ئېسىل ئەڭ قەدىمىي بايرىمىمىزنى ئاتىلىرىمىزغا، ئانىلىرىمىزغا باشلىرىدىن نۇرغۇن ئىسسىق سوغۇقلارنى ئۆتكۈزۈپ، بىزگىچە بۇ بايرامنى يەتكۈزگەن ئاتىلارغا، ئانىلارغا نورۇز بايراملىق داستىخان سالدى. رەھمەت! بىز بايرىمىمىزنى بۈگۈن پېشقەدەم، ئەل سۆيگەن، ھۆرمەتلىك ئۇستاز سەنئەتكار ئابلىز شاكىر ئاكىمىزنىڭ بايراملىق سوۋغىسى بىلەن باشلايمىز. مەرھەمەت! جاھاندا ئاتام بىلەن ئىنسان رىيازەتتىن رەھنۇما.